تسفان بمصوصو تعجبا تنبيت حارنت فتصامخ تنقر تيب سمر سنيت كتمرر قادغة تدرر حلم غتبارر تيب سمر انه كاب حزبي توليدا تاتخطبلو نسبة عبينا دوزبا سويدا نسبة صميدا كتعمم مخيدا مرت حقي كتكون ميدا تيب سمر مرحبا تيب سمر وعلى اخت نقر تيب سمر شرحي ختبون قر امت كتمرر تيب سمر عين السلام كوين قندل كوتا تساقرا برهانا غتعدل تيب سمر مرحبا تيب سمر مرحبا تيب سمر عف عبوس كتبسر تيب سمر حسن ملك تكبر مرحبا تيب سمر دمخيلا تيب سمر ششاي معك انت خيلا تيب سمر تيب سمر عصر جغنا جغنا كمعتبو جغنا جغنا سلام تقاتلتي بسمر كم يبعلكم لومي زدالنا بروجرام عبزي جميعنا لنا خمسة حلفة خلصكم ردي محري زعبا هلو نقول كنتات الصورة بفلاج ما ترعت تغلالاي توفاينتون قراتنا كرات قاتلتي زي فنوى ناي تكنيك ودلت قارت ثاني حلو من البات حجون كمو تقاصيلو اب كبين تاع يكون نركم تلنا كمو تقاصيلو كن اتفالي نتفري زي نخالي زي خنا مع خنساغرو فتنا كسب ده عندنا لوجن قصلنا بروجرامنا كم تقدم زغل سكول لو ما عندي غمبطس باغاطامي غمبطس سنه 4 مبل سنه 3 زخري معلتي ناصنت أكاد بمبار مسانا ردي محاري آلنا له ردي محاري آلنا بزعبا أب صورة صناعات تقدلاي توفاينت تقدلاين خطة تي زحالفة مرت مسكينات كما خمس نبرة نزمع تزين يكون عيسان 4 كما يجرو خمس مساء كتر رخيب بار إعلاننا كله زعبا صورة زعبا صوران زعبا قال سناني كون بذا أكاد أمزي وغن تقاد لحانة إيرتراز نبرة نتقاد لحانة إيرتراز مركت نتقاد لحانة إيرتراز تقاد راي كمية خمسة حلفة ناتو مرتين جبنة توافينت ندمع كقولت زخول سبات كتروخ زخول سبات كماتو تاريخ كقولت زخول بذا أكاد أمزي نتوع بعد دقيمة ردئي كفلة ردئي محري سوء إغاثة
ድማሕሪ ኣለና እንኳዕ መጻኻ ኣብዛ ሓለፈ ዝሃብካና ነዊሕ መብሪ ደጊመ እንዳመስኩንኩን ደሙን ድሉ ኮንካ ዘለካ ታሪክ ናይ ሶራና ክትገልጽ ብምጻኻ ደጋጊመ የመስክነካ እስከ ምናልባት ኣብዛ ሓለፈ ከምኡውን ኣብ መጽሓፍካ ድሕረ ባይታኻ ስለ ዝገለጽካ ሕጂ ንድሕረ ባይታኻ ክንምለስ ብዙሕ ዓይን ኣድላይ ኮይኑ ኣይተሰማዓንን ስለዚ ካብቲ ዝወፃኻሉ 74 እዋን እሞ ክንጅምር ድሕሪ 74 ናብ 95 ዝነበረሉ እዋን ሰራዊት ህዝባዊ ግንባር ወይ ሶራ ብህዝባዊ ግንባር ዝምራሕ ነበረ ሶራ ሓይልታቱ ኣብ ከባቢ ኣስመራ ዓይድሉ ዝነበረ እዋናት ነይሩ እሞ እስከ ካበዩ ተበጊሱ እስከ ቅድሚ እቲ ምርብራብ ከባቢ ኣስመራ ካበዩ ተበጊሱ ሰራዊት ክሳብ ከባቢ ኣስመራ በፂሑ እቲ ቅድሚ ነበረ ኩነታት እስኪ ይዕልለና هراي أنا ون دقيمة كمسكنكم دلي أغني اللي تيفي سمر سلتي عدل ذهبكمني بزغنا كم تي بقداي زبلنا يتحف الشاوي متو تزارارينا دهر بعيتان السلالفان كم كم زغنا بتخكل أغريبة يو خون تسفى قبر أبزي حجي تي درجة بدرجة مغاد أب تاريخ صبوغي مغنياتو نعمل بزعبة شحنت شعات 275 كنزارب صنيحنا سي ناي شحنت شعات 209 حدا زليلنا هنكيدا ينخيلنا بزو حسكالاتات الله تمونغو مغنياتو ابسكالا هديب كل خاون 3 4 اسكالا نطيركا اي توردنيها اي تديبنيها ستيب باي ستيب سلا زغنا حجيتي زغربكا يحتى بتاع صبوح حتايو تخكل كاتي درجة بدرجة مخاد نجزارسون نتمنى ولدا تاريخات كتأساسر أزيو قطعوا مثلا زغيل مالتيو هجي حدا أبزي أنا هايلايت كجبر زغيل نتايو بزعبة تاريخ وبزعبة وعلو خنزارب كلنا أبتي شحنت شعات 207 زنبر من إسي عدكي برت أيكونن أتي عاوة تامسيو وي بومبانا زعتقة تقادلا أيكونن أتي كندي أب عاوة كبصح زغا على سنين وخيسو خاطر زغا على ناي قدمي زنبرة آياتاتون أبوتاتون تاريخ أب سنين وخيسو وصل زغا داي مخنياتو تاريخ ندهر عدك زي بلزخون يخون من زي حانت نقر كبراك إلني أم منتاي ጥይት ምትኳዝ ኣብ ማፍያ ኳ ተኩስ እዩ ተፈላለዩ ሰረቕቲ ኳ ተኩስ እዮም ተፈላለዩ ሸፋቱ ኳ ኣብ ተከዘ ተኩስ ነይሮም እዮም ግን ታሪኽን ዕላማን ስለ ዘይነበሮም ሓንቲ ነገር ክገብሩ ኣይከኣሉን ብረታዊ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ግን ኣማፃፃ ኣለዎ ታሪኻዊ ሱር ኣለዎ ሰራውር ኣለዎ ከምቲ ብቐድናይ ዝበልናዮ ተናኺፍና ዝነበርና ካብ በኹሪ ጥይት ኣዳል ተተኮሰትላሲ ትሚላ ኣይኮነት እንተተኩሳ ኣብቲ ግዜቲ ሰረት ኣለዋ ናይ ቅድሚ ፀንሐ ሕጂ ካብኡ ንነጀው ዝመፃና እውን ኣብዚ ናይ 1975 ከምዚ ክትገልፁ ፀናሕካ እውን እቲ ታሪክ ምስሊ ሃሞቱ ካብ ቀዳሞት ወለዲ ዝመፀ ካብ ግዜ ጥልያን ተወራሪሱ ዝመፀ ናይ ቦታትና ኒሕ ኣይምብርከኽን ባህላይ ኣይግዛእን ባህላይ ሓያልነትን ቆራፅነትን ትብዓትን ስለ ዝነበረ ናይ ኩናት እውን ተመክሮታትን ልምድታትን እዚ እውን እናተወራረሰ ስለ ዝመፀ እቲ ዘይክማህ ሓይሊ ናይ ሰውራ ኤርትራ ካብ ግዜ ናብ ግዜ ንቅድሚት እናኸደ ይስጉም ነይሩ ማለት እዩ ሕጂ እንታይ እየ ክብል ዝደሊ ንመንእሰይ ብፍላይ ከመሓላልፎ ዘሊ ነገረ መንገደይ እቲ ታሪክ ናይ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ንብሎ ዘለና ናይ መን ታሪክ እዩ ታሪክ እዚ ምናልባት ኣብ ገለገለ ሕፅር ዝበለ ኣተሓሳስባታት ክህሉ ክርኽቡ እዚ ናይ ሻዕብያ እዩ ናይ ህግደፍ እዩ እንድሕር ንሕና ነዚ ታሪክ እዚ ካብ 1975 እዚ ኩሉ ከቢድ መሪር ውግኣት እዚ ኩሉ ተጋዳላይ ዝተሰውኣሉ 70-80 ሺሕ ህይወት ዝሓለፍሉ ስንኩላን ዝሰንከልሉ ስድራ ቤትና ዝዘኽተምሉ ኣዴታትና ኣርእሰን ዝተደርመማሉ ታሪክ ንኢሳያስን ንህግደፍን እንድሕር ንህቦም ኮይና ንሕና ባዕልና ኢና ንኸስር ዘለና ማለት እዩ ኣብ ጁባና ዘሎ ሃብቲ ኣብ ጁባና ዘሎ ወርቂ ኣብ ልብና ዘሎ ትሕዝቶ ብሙሉ እንድሕር ንህግደፍ ይብናዮም ንሕና ባዶ ሽተሪፍና ማለት የብልናን ዕጥቂ ይብልናን ስንቂ ይብልናን ውርሻ ይብልናን ስለዚ እቲ ታሪክ ኣነ ደጋጊመ ከም ዝገልፆ ካብ 61 ክሳብ 91 30 ዓመት ዝነበረ ጉዳይ እዚ ንብረት ህዝቢ ኤርትራ እዩ ናይ ኢሳያስ ኣይኮነን ናይ ሓጎስ ክሻ ኣይኮነን ናይ የማነታት ኣይኮነን ናይ ዞም ሕጂ መፅኦም ዘለዉ ንኤርትራ ቁልቁላፋት ደፊኦማ ዘለዉ ሰባት ናይ እዚኦም ኣይኮነን እቲ ታሪክ ስለዚ ታሪክ ተጋድሎ ሓርነት ኤርትራ ክንብል ከለና ብምሉእ ልብና ክንቅበሎ ኣለና እቲ ታሪክ ዝተሰርሐ ብምሉእ ጅግነት ዝተሰርሐ ታሪክ ህዝባዊ ሓይልታት ወይ ህዝባዊ ግንባር ክንብል ከለና ብምሉእ ክንቅበሎ ክንገል ኣለና እናትና ታሪክ እዩ ናይ ኢሳያስ ኣይኮነን ኢሳያስ ንበይኑ ዝሰርሖ ታሪክ የብሉን ኢሳያስ ካብ ዝፍጠር በጀካ ከፍኣት ግብርን ንህዝቢ ኤርትራ
فلت كان مصنعتنا جبر كان ندحريت ناي مملاسون نهزب إرترا ناي مطفوء تزي كوينو نهزب إرترا ناي معواتون نهزب إرترا أبز درجازي أبصح وذلو نسي حجي دحرنا التاريخ نعم هي بناية مناتهم ينز واحد تدا بعلم فلتو سياسة اللو زياتهم على دحرنا الكوين ناقن من سيات كي نجاج حدا رايح قبل صغير مغنياتو أبتقدر حارنت إرترا زنبرة حماق على صباح الله نتحماق نقحفه نتزبزح صبو كاني ناتنا لنا نعتقو ناي حزبا حالتات وحزبا قمبركا حما الله صبو الله زي نخعدو نتحماق اين القبو نفنفنو نتصبق زبحال جيجننت ناي كل زنبره مسرحات جن ناتنا اي زنبره زين احنا خاوخنا مهار لنا نيح تصورنت سنمنكاس حبو بصينت حونت فقري ازي قليل ايكونن حجزي ازيو كند بحر تراي ديكونس كند وقيانوس هابت لنا نحنا ايرتراويان هابتنا جن قديفنا يهوين سمعني أبسط على أوان أنا خمسة تعزب تدري أزله تاريخ كم ناي سياسن كم ناي وحدة سبعة غيرنا غير نري أحد رغب دلي كم زز بالكايو أبتي درجة بدرجة مساس أنا يزوا حالته تاني أو سلزنا بركو بأكل كا سلة تساتفكو كم تبغضنا يذهبنا يا متوون أنا أبسط أنا 4 عام تمرت مودة خبز سلة فاتحزة أبتود بسلة أنا حكيو سام مودة قم بتسعة مسقوا هاي سلاي أنا ملو هوتي أبتي ودب سلزنا بركوت أنا زفلت بتخكل نحبرة سب كم محلال فيه أنا زفلت بتخكل نمن سي سنك كورسيه أنا حزيد الله سنكي سمواتي سبحان الله بزح سباتون يموت الله بزح تاريخات عزم طفول له حدا يتقاد عليه كموت كله بوجن تقاد له حرنة إرترا زنبردي بوجن حزبه قنبار زنبر بزي قد حدا تقاد عليه قديم كطفو كله هو تتراي كون انتفرد الله ويا أكل تراي كون زغبر الله تاريخ موسيقى قبر الله بيتمذكر حيزي يتفرد الله سلازي نحنا أول سبحانه وحالفت سلازي خلنا نتزن بره تاريخ نايت ودب بتخكل كي قدلنا كي وسخنا كي جاننا كي خفانا كي سبقنا بتخكل كم زلوا ترى نجارات غيرنا كان قربا تاريخ يجددنا يو تاريخ وحلفنا تعلنا مقرياتو سبت حتى تايز وحنو جوز مس ولده كحتنا عيدلن أنا بزخوني يكون ولده كحتة عيدلن زغربا كم سمتن قدرت كلوانيو كم سمتن كرم دلو يجن أنا زفلته زخوني يكون كوزمتيك جورا مالته خلق عيدلن يعني التاريخ كابتن زنورخا أو دليل شريفة شراريفة كم زن دحري لس 5 قبلن يوم إلون أيقد فنيت تقل سلازي كم دول كاتي عبيتي زوسنا حجي أبتكايدا نايتي ود بزوا حيلتات لنا توصل لنا زوا قوم مركز مخانسي عبيتي زوسنا عبيت من البات بوزح جزء أبسفل عليه وانت قلت سخون خلقن كلتا نقرأتي حدا إتي رسون هاجرا وسمعت زفترة ديليتيو من سيرترا هاجور ناس أخجبر نايزنو برا زي كمه ديليت إزي نقرأ وحيل فتيرو إتنقرأ وحيل خاء نتي أب قدمي زنبرة نايت على عرتات نا هرمن نادم سزن بزح وتات حرن ناوصني خيد نيرو حجي تخلو حجي أب سفل على وانا ولا حبر السونا بعلز مسكرة أب كبابي أسمر زنبرة خوينات كم استقص كحجي وحدة تقادلتي نالبات بقانتا وانت بزحون بحيلي حيل بالله من البات سلسة قانتين 8 سوي 100 سب نت 300 400 زبزح حيلي نايت على ملو معلتي قد ما وعلو ما مستمي كبدها سنكي يبلكن وهل تتقاسي يبلكن بدحريت كوينون حكمنا نوقات زلعل ازيو الناس تصاقمكا مستي بمكاين بكولنيا زخيد بهليكوبترات بنفرتن زمقب صلاعي تواقع كل خاصي كمي غير تامر مزي كمي غير مخنياتو ابز لنا عالم كتواقع كلها كوا تماساسال نفرتي تماساسال تانكتا تماساسال قرب تماساسال لوجيستيك كلو كالو لوجيستيكس بحال زي بلو ابطراي كبتها كتواقع اما اعرفك وعلك ديكونسي 6 ساعات 8 ساعات توقعسك ابكينا تاتو حجز انتايو اتي انرجي وي تحايل تفطر زل حجي كابتي كتر هاغراونت استبقس ترايو قال انفجينا ينبرن تغدالاي وي قال كنينا ينبرن حجي كابز تبقس لزخونه اتناي ستيب باي ستيب وي سغمتي انا مخاد زنورو لغزي حجي أفشحن شعاتميتن 7 بوزح تفعل عليه وتهدروا سرحيتات أبكى بسمرة يكاد نيرو بوغن دبوب بوزح نايت على ديبياتات يفشل نيرو أبستفعل عليه بوغن سمين خون بكل قرنعاتنا إيرترا زنبره وتهدروا قدمات بوزح عواتاتي مزقب نيرو كمون بسحل وغن هون بباركة وغن
اتي ناي صلاعي ببقرب سبن مريتن حرام وصا زبل اكايدا وي ጭርሖ ናይቲ ውድብ እዚ ግብራውነት እናለበሰ ይኸይድ ነይሩ ምስ ከምዚ ተኣሳሲሩ ዝኸይድ ሕጂ እንታይ እዩ ኩናት እውን ንገዛ ርእሱ ደረጃ ኣለዎ ኩናት ከምቲ ኩሉ ግዜ ኣብ ኩናት ንፈልጦን ዝተምሃርናዮን ኩናት ብፍላይ ንከምዚ ናይ ንናጽነት ትገብሮ ኩናት መጀመርያ ደባይ ቅዲ ኩናት ኢኻ ትሕንፅፅ ምሳልካ ደባይ ትደባይ እናማዕበለ ምስ ከደኻ ተንቀሳቐሲ ቅዲ ኩናት ካብ ተንቀሳቐስኻኒ ናብ ምንታይ ይሰግር ማለት እዩ ናብ ቋሚ ዕርድታት ይሰግር ማለት እዩ ኣብ 1975 ክሳብ 76 ቅድሚ ውድባ ጉባኤ ዝነበረሉ ኩሉ እዚ ኩናት እዚ ሕጂ ደባይን ተንቀሳቐስን ቅዲ ኩናት እዩ ነይሩ ክብሎ ክእል ሕጂ ኩሉ ተደማሚሩ ዝኸይድ ወታደራዊ ሃንደሳ ዝሰርሖ ስርሒታት ነይሩ ስልያ ኣብ ውሽጢ ከተማ ዝነበረ ዋህዮታት ናይ ህዝባዊ ሓይልታት ዝሰርሕዎን ዘቃላጥፎን ብዙሕ ስራሓት ነይሩ ህዝቢ ንገዛ ርእሱ እውን ኣብቲ ተጋዳላይ ናይ ምሕጋዝ ይኹን ኣፅዋራት ናይ ምጋዓዝ ይኹን ውግኣት ናይ ሙስ እዚ ኩሉ ተደማሚሩ እዩ ዝኸይድ ነይሩ እንደገና እውን ኣብ ማእከል ከተማ ኣስመራ ዝነበረ ናይ ፈዳይን ስራሓት እዚ እውን ብቐሊል ዝግመት ኣይነበረን ሕጂ እንታይ ኮይኑ እዚ ሕጂ ነቲ ሰውራ ወይ ነቲ ጉዕዞ ናይ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ሕጂ እናዕበዮ እናማዕበሎ ክኸይድ ከሎ ብኣንጻሩ ንሓይሊ ፀላኢ ብሰብኣዊ ዓቕሚ ይኹን ብኣፅዋር ይኹን ብሞራል ይኹን እናዳኸሞ ይኸይድ ከም ዝነበረ በዚ ክንግምቶ ንኽእል ምክንያቱ ኣነ ዝከረን ነብቲ ግዜ እቲ ተጋዳላይ ምናልባት ካብ ከባቢ ወላ ካብ ክልቲኡ ውድባት ብወገን ምዕራብ ናይ ኤርትራ ከባቢ ሕምብርቲ ዝነበረ ተጋድሎ ሓርነት ኤርትራ ይኹን ብወገን ሰሜን ወክዛግር ዝነበረ ደጀን ናይ ህዝባዊ ሓይልታት ተጋዳላይ ብቐሊል ንስመራ ኣቱ ነይሩ ብቐሊሉ ኣስመራ ኣትዩ ወላ ኣብ ገለገለ እውን ኣባት ጦር ኣብቲ ብሎኮታት ክሓትዎ ከለዉ ገሊኦም ኣብ ክንዲ ታሴራ ሽጉጥ ኣውፂኦም የርእዎም ነይሮም ተመንስያት ኣብቲ ግዜ ዝነበሩ ዕጡቃት ማለት እዩ ምክንያቱ መታወቂያ ኣለህ ክብሎ ከሎ ሕጂ መታወቂያ የለን ዝኾነ መታወቂያ ግን ካብቲ ጃኬት ኣቐልቅል ኣቢሎም ነታ ሽጉጥ ምስ ረኣይዎ ሕጂ ብቐጥታ ይለፍ ይብሎም ምክንያቱ ሓንቲ ክስታይ ኣይነበሮም ምርጫ ስለ ዘይነበረ ማለት እዩ ሕጂ ከምዚ ዝኣመሰለ ሕጂ ፀብለልትነት ዘምፅኦ እንታይ እዩ እቲ ወተሃደራዊ ምንቅስቓስ ከም ዝበልካዮ እቲ ኣብ 75 76 ዝነበረ ድብያታትን ተንቀሳቐሲ ኩናትን እንታይ ኣምፅኡ ሕጂ ተኣማንነት ኣምፅኡ ኣብቲ ሰውራ ኤርትራ ኣብ ህዝቢ ኤርትራ ከዓ ርግኣት ኣምፅኡ ብኣንጻሩ ከዓኒ ናብ ፀላኢ ናይ ሞራል ውጥቀት ኣምፅኡ ከምኡ እናበለ ምስ ከደ ከዓ ብወገን ክልቲኡ ውድባት እውን ምትሕጋዛት ምድግገፋት ኣብ ሓበሬታ ምልዋጣት እውን ድሓን ዝኾነ ርክባት ስለ ዝነበረ ከም ንዝክሮ ኩሉ ግዜ ኣብቲ ግዜ እቲ ዓወታት ክቃላጠፍ እውን ዓብ ተራ ነይርዎ እዩ ግሲኡ ከዓ እቲ ኣብ ሰንበል ናይ ዝነበሩ እሱራት 701 በዓል ሃይለ ወልደ ትንሳኤን በዓል ወልደ ዳዊት ተመስገንን ዝነበርዎ ናይ ክልቲኡ ውድባት ምሩኻት ዝነበሩ ናይ ፖለቲካ እሱራት ዝነበሩ ዋህዮታት ዝነበሩ ገሊኦም ድሕሪ 3-4 መዓልቲ ንኽርሸኑ መዓልታት ብምትሕብባር ሻምበል ወልደ ሃይማኖት ተኽሎምን ተጋደልቲ ተጋድሎ ሓርነት ኤርትራ በዓል ግደ ገብረን በዓል ፋኒኤልን ቤት ማእሰርቲ ኣትዮም ን701 ኤርትራውያን ሂወት ኣድሒኖም እዚ ሕጂ ክእመን ዘይክእል እዩ ሎሚ ክትዛርበ ኣለኹ ኣለኻሲ ከመይ ገይሮም ኣትዮም ዞም ተጋደልቲ ከመይ ገይሮም ኣርቢጂ እትዮም ኣብቲ ሰንበል ከመይ ገይሮም ካላሽናታ እትዮም ከመይ ገይሮም 700 ካብ ማእከል ሓለዋ ናይ ፀላኢ ኣውፅኦሞም እዚ ሚራክል እዩ ተሰሪሑ ከዓ እዩ እዚ ሕጂ ክስራሕ ዝኽኣለ እንታይ እዩ እቲ ዝነበረ ርሱን ሃገራዊ ወኒ ተኣምር ፈጢሩ ስለዚ እቲ ኣካይዳ ዝነበረ ሕጂ ብኩሉ በብቁርብ ሰብን መሬትን ሓራም ውፃእ ዝበሃል ከዓኒ እቲ ሓራ መሬት ከዓ እናገፍሐ እናሰፍሐ ኣብ ክንዲ ውሕድ ህዝቢ ብዙሕ ህዝቢ እናተቆፃፀረ ከይድ ነይሩ ትውድብ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ስለዚ ብሕፅር ዝበለ እቲ ናይ 1975 ከባቢ ኣስመራ ዝነበረ ውግኣት ከምዚ ክገልፆ ፀናሕኪ እዩ እቲ ዝነበረ ናይ ውሽጢ ከተማ ስራሓት ከዓ ዓብ ሞራል ንመንእስያት መመሊሶም መንእስያት ብኣማይ ጥራይ ዲኮንስ በሽሓት ንክስለፉን ዕድል ከም ዝኸፈተ ክሳብ 76 ዓመተ ምህረት ዝነበረሉ ብሕፅር ዝበለ ኣብ ተፈላለየ ዝነበረ ምንቅስቃሳትን ውግኣትን ኣብዚ ክቋርፀካ ምስኡ ተሓሲሮም ከደለይ ቅፅላ ክተብፃእኻ ኣብቲ 75-76 እዋናት ክትገልፅ ዘለኻ ኣብዚ ግን ካልእ ሩሱን ኩነታት ዝኸይድ ነይሩ ኣብ ህዝባዊ ሓይልታት እንታይ እዩ ንሱ ከዓ እቲ ናይ ምንቅስቃስ ናይ ዲሞክራሲያዊ ለውጥታት ኣብ ውሽጢ እቲ ውድብ ማለት መንካዕ ተባሂሉ ዝግለጽ ነበረ ከምኡታት እውን ነይሩ እዩ
جي تاي زرقك أبتي ودب أبتي وش تقول كي ترى عاب ودهتات كله تتجادلاي تفك على سيلو زوج تجادلاي كم زغلو بديو زغلو نجات أمو خلو إيو زعوتات زحافس نيرو اسكي نزي بزعبان نزي ديمقراسية من قصاص وي من كعت بعين الزوف فلت أصبح بينا بحال مع المصن انتقلنا اسكي كم تصلوا واجن أبتو خمتي وانتي زقرون زخيد نبرة جريمة يكون قراتنا كل زقوت نور كافة بس مرة بس يحكم كي ترفع شقوت كم تاويك أخوينو زقلقل لو تتكلم راي أنت يتصلوا هاتني روتي من قصاحات من قصاحات وانو تشافلقوا مهم تم تشافلقوا حيلات جن تم عم استحيلات كتير بيهم بس تقال لك وينهم قلت سلوا أنت ينيروا بس كنت يتصلوا هاتني روح حسب هو تي بزعبا ناي شحنت هو تي شحنت شعات 175 زنبره كونتات كم زنقول تصن حنايو كم زحتت كيا أنت يحجي مس كم زيد عم السلع عوتات بزعبا تقدم يزنبر 7 شتن انتهي قالوا توصلوا نيرون ديو اتي حتى حجي حدا اتناي شحنت شعات 173 ديمقراسيا منقصاص ناي تغادلتي مالت رؤسو زخاله ارست وين سمعني ازينو وحي ابغا سبات زاريبم لخونو خليم تم سبغ سبات بعلمنيم سلمنتاي ايو تي تريتون مزيو أدلاي نيرو دي شعو من قصاص ناي 73 كمص وي دماني سلمنتاي يوتي اجمامرو قال غزي بسفح بالك نزاربلو صبو كوين سمعني بحفشا غنتايو سمبرات اينبرن ايبلني اني تسمبرات غن بمنتاي تاشم خوينو رعدين شبران زمرኦ شقرارا زنبرو غزي يو قبل المخنياتو ناي 73 من قصاص لكيو تمنقصاص مصيو እቲ ምንቅስቃስ ሕጂ ኣብቲ ውድብ ከም ምንታይ እዩ ቀሪቡ እቲ ምንቅስቃስ እዞም ተንቀሳቂሶም ዝነበሩ ሰባት ኣንጻር መሪሕነት ህዝባዊ ሓይልታት ከም ተንቀሳቀሱ ኢሳያስ ከም ዝገይሩ ኣእሚንዎም ኣንጻር መሪሕነት ተበጊሶም እዞም ሰባት እዚኣቶም ግን ኣንጻር መሪሕነት ኣይተበገሱን ምናልባት ታሪክ ብዙሕ ጨናፍር ክህልዎ ክኸውን ኣንጻር ኢሳያስ እዮም ተበጊሶም ኢሳያስ ይገብሮ ንዝነበረ ዓመጽ ኢሳያስ ይገብሮ ዝነበረ ዘይ ዲሞክራሲያዊ ካያ ኢሳያስ ይርዮ ዝነበረ ሓደ ዓብላልነት ኢሳያስ ይገብሮ ንዝነበረ ጸቅጢ ኣብ ርእሰ ተጋዳላይ ነዚኦም ኢሳያስ ግን እንታይ ኢሉ ንዓይ ተቃዊሞም ንኽብል ኣይክእልኒ ነታ ጉዳይ ሕጂ ብዙሕ ናይ ክፍኣትን ናይ ተንኮልን መሃንድስ ስለ ዝኾነ ኣንጻር መሪሕነት ተላዒሎም ተባሂሉ ሕጂ ነተጋዳላይ ብከምዚ ኣረዲኦሞ نقول تجادلای ابتفالای صفحات زنبره حجی زیام ریاهم نایس 73 زیام مهرا زیام معنوت زیام کم زیام تبغیشم الله زیام که حجی انصار مرحنتیم حجی ابت مجمریا تجادلای كل شيء يبون يرى انت مقصاص مغنياتو حدا ناشتن منالبات ناشتن حجی هابت زغربو نت بتاسب منالبات قال غزي خنزاربل نخيلنا 10 سنه بتاز زغربو غلغل ጉዳይ ነይሩ ግን እቲ ምግቢ ሓደ ይሩ ሁሉ በጅበጅ መሪሕነቱ ተጋዳላይ ሁሉ በሐንሰብ ኢሳያስ ግን ሓደ ግዜ እስቃጥላ በልዕነ በይኑ حجزي منالبات أزين إشتيو السمون تزاربهم ليه نحنا خمسين هنزارب كوازي حفري جن أتاسكات لما بلع حجي تجي مردلات سبحان كوازي ناس الناس إيرتران تحرمسيو قال قداي كرئينا إلهم بسكات لا تجمير الله تقداي صباح جن عبل الله خمسيو نهاجر هابت مجبات كمسيو بتاسكات لازم أسات مالتي شجرة دوي بالتباهيلو شجرة بجس الذي يقولوا تودب شجرة مجزاء إلا تباهيلو شجرة دوي له كلهم كشجرة سوتين نيرم تم مهارات شعوت أنك تأس حجي حدا معلتي إسياس أب حدا قتلوا خوين خوفيلون تقول الشريف تصوعي وطاف نقول كوسي شجرة خسيت تصنيعه يكلكل تباهيلسي شجرة خسيت تصنيعه حجي كم زين ود 50 دقيقة مثلا حجي عبيتن دقات النجارات تدماميرو اتمن قصقاس ناي ديمقراطيا ونت لوتي ينيرو حجي من سعريو أبت ميدا عس حجي من سعر خلتي تقديات وريدو ناي دليتي فتحن دليتي ديمقراطيا قداي وريدو ناي إسياس قداي وريدو حجي كم تقول لك زين بلا كم 73 جمرة بدحريون المسجد حرنا سنة ونريهم بقوم 93 ون أبقى هذا عالم أبعت زي كونه أبتحتي قرب جابا زي كونه أبتحتي بلا سوتات ريهم مالتي أبتحتي ميداناي أسمرة ميدا خصو أو زمت أقول دايك أمسي مالتي ناي 93 من قصاص ده سيم حدا
دموز يقبرلنا مثل تقادلا يتحلو مثل حزب يتحلو أكايدنا يسبق ذبل حتى مسكربها تاشم قوين حجي أون مملاس كانوا حلقة أتي صلوا عين ورن كبلاي كيلني جن أتي قالوا تاو صلوا عزيز سحاته إنيرو مغنياتو دبزح سفرحين يربو ولا أتي بلبها زمتن قاسقسو سبات منكع عنوتي أيكونون بحلنا منكع زيم عنوتي أيكونون أنا قمت بلا رأي نيرني عنوتي أيكونون كزارب أكيلني نحر زارب كينو مسوم كاتي ويقتله أبتي مبسحتو تقاتل جن بحلنا فرد كبهال كله نبينو أبعث وجز حدا نبي مسيح حتى كله زيم عنوتي اليوم كلهم كله حتى كله عنوتي أيكون يزبل مغنياتو انت هم تبقى سمزم سوازياتم ببعد ندحر صمصيب كايم أي هاجروان نم كتب لهم نزم سوازياتم هادمتيهم كتب لهم نزم سوازياتم عنوتيهم كتب لهم وإرتروان يكونون كتب لهم ما يتخيلنا جن تقول ده انت مسيح جينا هو لازم مسأ زبالكو هابت ميدا قعسهم سورة تقعسهم من هرما من شتو تواصل لازم خان حجي زيم بقول طفأ بكيد مسأتو تي قد ده يكون مخينا حجي انتايو كم تزبل كاي صبوا حتى بتحدوا جن قالوا توشنا خات الله بز قالوا توشنا خاسي أيصلون دي تودب كم زنا هالو خلص نكف مرقصات نهالو خلص كم يجري وتعوت زم سنير نزبل قد ده هجي زيادة اتزنا بره هاجروا نتزنا بره قالوا توشنا خات عبلي لوا كم زنا بره خلص دلي اوكي بار انقطعنا صبغ تي زبلكايو معرتي قفعتات تودب زفت زبره ديمقراطياوي منقصاص ዝቀሳቀሱ ነበሩ ግን በአንጻሩ እቲ ሃገራውነት ከም ዝበዝሐ ክትገልጽ ኢኻ ጸኒሕኻ ንሱ እዩ እቲ ኣብቲ ውሽጢ እቲ ውድብ ዝነበረ ኩነታት ኢኻ ትገልጽ ዘለኻ ጽቡቕ እስኪ ድሕሪኡ እውን ናይ የሚን ተባሂሉ እውን ዝግለጽ ነይሩ እዩ ንሱ እውን ምስ ናይ መንካዕ ኩሉ ተመሳሳሊ ሕቶሃት ናይ ዲሞክራሲ ኮይኑ ኣብ ቀጻሊ ኣንዋሕ ኣቢልና ሰፍሕ ዝበለ مس أسماتهم تتخيلون سلهم إن عجبنا تاريخهم كنجلس كنفترينا نلوم ممكن خنقص لنا زي هذا توبيك مالتيو كرات قاتلتي زلهم نقول زلنا بقى تامي قمت إسا 4 مبدأ أساسا عمد زغري لناسنات قيات تغادلاي صناعات توفاينتن أبكينات كمان يروزبل بفلاي أبناء حزباو جنبار أتوكينا ننتظرنا هم تقدموا زغلصو كبر كشنا رد محري نيتقاد له حد إتران نيزباو جنبار الفعالة أختري أزاي تخيل ما انتظرون جنة تفتنيرو زبل حسابات هبنا بحق ونتي بسمركم أنا أمل أبقى علي ناي تقاد له حد إترا زرون أكاش عند عديمنا كنا قربنا نابزنا يلوم كنا حلف بار عبتي دحرنا يسوي عن شدشن زول لهونات تقاد لاي ناب كتمات محراري أتيو بزعات كتمات إيرترا بقولتي ودبات تحرروا حرقوا النيرو زوجها كفال إيرترا بجكع عسى من بعض عنكم باركال كمون أسمران قال كفالنا حد غيهن أبتعتي قصر صورة إيرترا وأثيرو سلازي أسكي بزعبو مسكن قال كمين يرو تخوتات كابي تبقى كابي نيرو معناته كرميو أزي خبيت وقعت عين برن بالكال كسب كباب اسمرا زي بتصح عقمتها كابي متيو تزنايز باغمبار باصواركم ولا تتقادري عتي ورنا بطح يكونه نبعلو تتقادري كندو عينت بزحيت تقادري كابي متصغيل اسكي بحفشو كسب كباب اسمرا زي بصحهم الاول كله تقرصات زي تقادري اسكي يعلنا هو حجتي درجة بدرجة كخيت كله خمسي أقدم أزولكوا مدرخ ناي 7 ناي 6 مبزحتو ناي دبعين ناشتقا ناي تنقاسا سخويناتن نيرو اتي وحزي ناي منسيات زعقتاي نبرن مغنياتو سورة عوات تغينو زي قارز وحزي 7 كله ألوه مغنياتو نتو تاريخ تسرح حسينا يكونن نتو تاريخ تسرح سب اندحري اللي هو خوينو قصالي وحز اندحر اللي هو خوين السورة كل جزء
نقدميت تراي خيد مبر نتحريت خيد أيكلني كم سلزخون حجي تعبيت حجي تنايتي هزبا حيل تتحرنت يرترا خن ود متن كم تبغى نايتن كفكو حجي نحنا خنسلف كل الناس شمن تميتي شمن سمي سبات شمن تمعلت وعزنا كاب حربرا خساب بلغاتي اللي بقدماي قالت أني حجي إذا شمن تميتي شعو زنبره حدش تقدلاي درجة كندتي هزبا حيل تزبال زنبره مزيو يتقدم تقدلاي شمن تميتي تخون يلا تودب أبتك زيتي إذا حيل تزي أنت بزحت من البات كسب الشحن تخون تبزح تخون بلانه بناتي جم شمن تميتي خمس أخلاقن فرقي ويكندو زخون حيلي توسيخوا بدحرين دقنا 4 ميتين دقنا شديش تميتي خمس أخلاق حجي تعبيت نايتي ودب يرأيك أبتي أكايدا نايتي ودب حجي انتاي زدلي نزي كم زدا أمثل زمس زلوا بزحسب نتي زلوا زيك أرز وحزي نتي زلوا لعل هجراوي وني نزي تقبلوا زود بحيلية دلي مغنياتو نتي زمس حيل ندحري أما الله توعلو زي تقولوا كانكا نتي زلوا رسون هجراوي سمعتات انت دا أخذت قملو زي تقولوا كانكا أشجاري حجي تي وحلنا من تايد الحجي تمريحنا تنهزبوا حيل تزبال دلو نزي قديات زي كوفيلو أبت أولا خوينو كمكرن كزاراربن كأسأل سلومتات كوسدنا علوه دوتا متان كيمس ندحر نزي دي سرح له دوتا خمسيو دحر دوتا خا مسعر كمسيو تسوراون تقليلو رعو تقليلو خيدي مالتيو كمز متان كيكون حجنا من ربراب غزيه سلازخونه ناي من حيله من ابتي لاعلوي مدرخ بصحه سلازخونتي امونغو مغزاتن امونغو حزبو حيلتاتن زنبره منغدي مرحنه حزبو حيلتات حارنت ኤርትራ بزي مقراص نزي سرح ليو بزي مقراص سرح ليو كابا ودادبا ناي حزب جميركا أودادبا ناي سراويت جميركا بحيلي نيرقدم كاب حيلي نابوطولن بزح بوطولن زبالسي اين فلطن نيرنا نحنا كنقوم كلنا نحنا حيلتاتنا نيرنا مجمريا بدحرينا كان دغنا خات بزحسب مسمصي حجي بوطولن بوطولن زبال مسي قال مله تبايلس حدش نغير كوينو እንደገና بريغيز زبال كا مسي ማለት حجي انتاي تي أودادبا حجي تمرحنت انا بحقي صبو ناي موداب تخولتات صبوق ناي سررها غديات كم زنبره حجي اتمرحنت كا نتي زحنصص حنصص اندحري كعوت كوينو زقبل تقادلاي كله والله زتقبر اكل كله والله وفوي زخونه سب اب كوينات كم صمبلالي عنا رأي من انت هاجر اب كوينات زاتو سب كله خيل الله كم زد امثله سب كانيرو حجي تتامر تدماميرو تتقادلاين هاجراو سمعيتن اتو واحد ناي سبن اتي ناي مريحنت اتا حزا اتا على ناي كوينات زون قليل قمت زوهابا يكون مغنياتو نحدا صلاخته تكن حروان كاسي نالبات شي حسب اتيخا 2000 حسب اتيخا 3000 حسب اتيخا زي تعوتلو غداي الله دحرتي صنوع وي صفوف دغنا مصنعات دحرتي تخايدو ابت مريحنت كن كم زا مساله اكايدان دحرت مريحنت وي تودب نخيش زحازو انتايو نخيش زحازو بزح غزي نزارول انتايو حدا نصلاعي بطيتو ببرتو زبل حجزيا قلال تمسل من البات زينسي ثلاث قالاتين نصلاعي بطيتو ببرتو ازي ጭርሕዚ አብራው ኃይል ክቅየር ከሎ ዝፈጠሮ ዳይናሚክ ግን ቀሊል ነገር አይኮነን ከይዱ እዚ ጭርሕዚ አብ ሰብዓታት ኮምኔሩ አብ ምድምሳስ ናይቲ ግንባራት ኮምኔሩ አብ ናደው ኮምኔሩ አብ ፈንቅል ኮምኔሩ አብ ዛዛ መኺናት ኮምኔሩ ንጸላይ ብጥይቱ ብብረቱ ብቡምባታቱ ማለት እዩ ሕጂ ሰውራ ኤርትራ ካብ ደገ ዝሰነቆ ኃይል አይነበረን አነ ከም ዝፈልጦ ወላ አብ ህዝባዊ ኃይልታት ተሓራብ ህዝባዊ ግንባሩን ካብ ደገ زموصو اصوار كاب دغز موصو كبيد برت كاب دغز موصو تتኳስሲ አይነበረን ምናልባት ኔሩ ከብሉ ዝኽሉ ሰባት እንተለው ብጭቡጥ ክዛረቡ አነ ብደው ብሎም ደሊ ኔሩን ተኮይኑ ካብ ኢራቅ ዝመጽእ አዚ ውሕድ ካብ ሶሪያ ዝመጽእ አዚ ውሕድ ካብ በዓል ኩዌት ዝመጽእ ዝነበረ ፋይናንሳዊ ሓገዝ አዚ ውሕድ ካብ ኤውሮጳዊ ሕብረት ዝመጽእ ነበረ ካብ በዓል ኖርዌይ ካብ ጋዓል ገለ መግብታትን ገለን ክዳውንትን አዚ ውሕድ ዝኾነ ሓገዝ እዩ እቲ ዝዓቢ ሓገዝ ናይ ሶራ ኤርትራ ናይ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ሓገዝ ግን اتي نق زيبل حزب ኤርትራ እዩ بكل خرنعت حزب ኤርትራ ملو بملو اما كل صلاه زلو خيترفه زنبره حزب تغادلايو اب كباب صلاه زنبره حزب خيترفه تغادلايو اب رحق بوتا زنبره قطرات زنبره اب غسنت زنبره اب حرشا زنبره كله حزب تغادلايو ازي حجي نتي دايناميك فطيرو خبل خل دمص يلن
اوكي يغلطها نشي تاني ليش هكذا مصنعها نقصينا كم زي خقات كله ناي تكنيك من شيء قرب تعقستي خنا حاتوكم هنا قرات خاطلتي بارح عتوهم قصينا بار دحرتي ناي كتبات معاز كم ذكرت كالي نتسراويت ببروتو يهم وتواجههم هم خمس ذكرت كالي دحرتي شمون تميتي منباركم سراوي عامتات نايت باغمبار ويني زوا حيلتات انتوا دعابي خيرو كسب نبلا جدا جامع مصحى قريتك سزيت صورة دعابي خير نيرو مالتي بالا زاروا اسك نمتامو اب ناي سرعيت ناي باصع معاز ناي سالينا كوزات ناي سالينا كمين يرو حيال صنعت حيال توفاينت ناي تقدر تمسكروا ليمو ምናልባት ዓቐዲመ ዘይገለፅክዎ ዘይሓብር እኳ እቲ ከዓ ኢሉ ምናልባት እቶም ሰባት ትዝክሮም ንስኻ ኣብቲ እዋን ዝነበሩ ሕጂ ብሂወት ዘየለዉ ነዛ መዓልቲ እዚኣ ንጉንዕ ኣርባዕተን ህያው ዝገበሩ ስዋኣት ስለ ዘለውና ነቲ ከዓ ኢሉ ኣብቲ ዝወዓልካሉ ወይ ኣብቲ ክትገልፆ ከለካ ታሪክ ገለ ሰባት ከም ኣብነት እንተገሊፅካ ኩሎም ክልፅ እንኳ ግቡእ እንተነበረ ግን ትዘክሮም እንተገለፅካ እውን ፅቡቅ እዩ أسمعت إن درس كانوا نصبوا خم تلاقي نصبوا مهرمو بس ناي سرعت ناي بس سبعا أسبوعات نبرة خمين يوم بعد من ساتفوا مو خمين يوم تقولات انتاي حدش نقدر نيرو وانتاي فلوينة نيرو بس صبوا حتى يو مزي كنت قلت أنا حكاناي سالينا من على زنبرة وج حدا كفال نايتي عبي جغرافياوي أكابيتات ناي إرترايو كم زي أقدم أقول أنا حكوتي عوتات كاب جزيان عبي غيد نيرو كباب سمرة تبصيحو مسنا سالينا قداي استأساسنا من أربع سالينا تي زبرتعي كوينات زنورلو زبرتعي تقادلاي وفي زنورلو جزيان مخانو أسبقو ذكرني مسنا سالينا تتحيز خيد قنتايتي عبيتنا يتودبس إن عبي خيد كم زنبرة الناري نايو من أربعة نتي قد مش عند شعات ميت سبعان شوعة زنبرة كم حدا أكوب نجار جيرو تمرح النت تسبوع حالتات أب حدا كارتاري هو سلزي تي أكيدا مثلا عود خونقات تقدم يودوا وجباء أبش عند شعات ميت سبعان شوعة أبطري تخايدو مالتي حجي انتاي كأيرو حجي تود بأكيدو حجي كابتي لمداوي أكيدا وكابتي حونتاوي وكابت أباتاوي زنبرة أكيد حجي أب سنفلتتاوي من قدي أنا خو ميزرداني قدما يودوا وجباء هزواو جنبار حارن تيرترا كهزواو حيلتات نافزواو جنبار تساقاقيرو مريحنتون أكيدون قدميسي نصر زخنا برنامج وينصر زخنا ناي كربان ناي رحوقن رائتات نيروه بلايكلن جنابتي 7 شوعة مسمى حجي دمر كاب نوح عمتها استأكبه أفلطه أب قدما يودوا وجباء انتهى كوين حجي تسنكتس تقريبا خبلع مالتي كم سلة زخنا حجي انتهى فتير له نتي جوعزنا يتي صورة نقدميت نخخيد تقدر يك أملي سفنان أبرز سفنان نخوسخ حيل أبرز حيل نخوسخ كاجيرو حجي قدمنا يباسع قدمنا يسالينا حجي انتهى خبل دلي حجي ناشتنا ريحته تخيد نابنت نيبعل عسران سلستن ورحي سلسته 7 شوعة ناي متحازن ناي نغفا مزيو نغفا شدش تورح تخبي بانيرا نبلنا ابنت جن ودواغوي مستسلاسله قلت في زغنه متقعت تخايدو نغفا تتحيزا دحر نغفاندغنا اب ور 4 7 شوعة افعالات تتحيزا እንደገና ደቀ ምሓረ በወርሒ ሓምለ 1977 ተታሒዛ ቀጻሊ ነይሩ እንደገና ድሕሪ 2 መዓልቲ ብዕለት 6 ከረን ካብ ዕለት 8 ሓምለ 77 ተታሒዛ ሕጂ እንታይ እንዳኾነ ኸይዳለ ሕጂ ምግንፋል ናይቲ ሰውራ ሕጂ ኣዝዩ ካብ ቁፅፅር ወፃኢ ብዝኾነ ናሃሪ ይኸይድ ኣሎ ሕጂ ከምኡ እናበለ ኸይድ ከለኻ ናይ ህዝቢ ተሳታፍነትን ናይ ህዝቢ ምስላፍን ካ እናዓበየ ኸይድ ኣሎ ብኩሉ ሸነኻት ናይ ኤርትራ ሕጂ ከምኡ ክርቢት እናተወልዐን ሓው እናተኣጉደን ይኸይድ ነይሩ ምስ ከምዚ ከዓ እቲ ናይ ሳሊና ዝበሃል ከዓ ባፅዕ ናፃ ናይ ምውፃእ መደብ ማለት እዩ ስለዚ ባፅዕ ሓንቲ ኣገዳሲት ወይ ዓንዲ ሕቆ ናይ ፀላኢ ስለ ዝኾነት ከም ወደብ መጠን ባፅዕ መሓዝ ማለት ከዓ እቲ መትኒ ናይ ፀላኢ
ኣብ ክልተ ተቆሪፅሎ ማለት ክኸውን ስለ ዝኽእል ባፅዕነ መሓዙን ፈተነ ተኻይዱ ሓያል ናይ ምርብራብ ስርሒታት ተኻይዱ ዳርጋ ክሳብ ኣብ መወዳእታ 77 ፍርቂ ናይቲ ባፅዕ ተታሒዙ ነይሩ በጀካ ኣብ ቀጣን ስጋለት ዕዳጋ ኣብ ትሕቲ ቁፅፅር ነይሩ ካልእ ተፈላለየ ናይ ባፅዕ ክፋላት ኣብ ትሕቲ ቁፅፅር ነይሩ ክሳብ ስጋለት ቀጣን ክሳብ ሲነማ ኣይዳ እዚ ብተጋደልቲ ተታሒዙ ነይሩ ማለት እዩ ሕጂ ብዙሕ ፈተነታት ተኻይዱ ልክዕ እቲ ታሪክ ናይ ሳሊና እውን ገዛ ርእሱ ሓደ ዓብዪ መፅሓፍ እዩ ቀሊል ኣይኮነን ኣብ ሳሊና ዝተኻየደ ምርብራብ እንደገና እቲ ናይ ጨው ጋብላታት እንዳተፈርሽሐ ፀላእ እናፈርሽሖ ብጨው ናይ ሳሊና ዝጠፍአ ተጋዳላይ እውን ቀሊል ኣይኮነን ኣብኡ ተቐቢሩ ዝጠፍአ ኣብቲ ትበቲ ቀሊል ኣይኮነን ኣብኡ ተቋራሪፁ ዝተረፈ ኣካላት ናይ ተጋዳላይ እውን ቀሊል ኣይኮነን ሳሊና ንክበፅሕ ወይ ስጋለት ቀጣን ንክሰግር ዝተኸፍለ መስዋዕቲ ቀሊል ኣይኮነን ሕጂ እንታይ ይኽእል ዝኽእል ኣብኡ ዝተሰውኡ ምናልባት ክዝክሮም ከምቲ ኩሉ ግዜ ኣብቲ ሜዳ ንኣብነት ሽሙ ሽሙ ኣቦ ሽሙ ኣባሓጉ ወይ ዓዱ ክትፈልጦ ኣፀጋሚ ይኸውን ምናልባት ወዲ ዓበ ክትብል ትኽእል ወዲ ሓጂ ክትብል ትኽእል ወዲ ቅሺ ክትብል ትኽእል በዓል ደስ በለ ክትብል ትኽእል በዓል ያዕቆብ ክትብል ትኽእል ኣብኡ ተሰውኡ ዝተፈላለዩ ትፈልጦም ሰባት ማለት እዩ በዓል ዘርኣይ ክትብል ትኽእል ተፈላለዩ ኣብቲ ኣህዱታት ዝነበሩ ተሰውኡ ኣብቲ ሳሊና ክትብል ትኽእል ሕጂ እቲ ጉዳይ ግን ኣዝዩ ሓያል መኸተ እዩ ነይርዎ ንህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ኣዝዩ ፈታኒ እዩ ኣብ ኩሉ ዝተንቀሳቐሰሉ ወተሃደራዊ ስርሒታት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ተዓዊቱ እዩ ኣብ ኩለን ዘን ከተማታት ክንጠቕስ ንፀናሕናስ ዕዉት ዝኾነ ወተሃደራዊ መጥቃዕትታት ተኻይዱ ምክንያቱ ክሳብ ኣስመራ ባፅዕ ብምሉእ ተቋፃፂሮ እዩ መንገዲ ኣስመራ ክሳብ ሰይዲ እሺ ዘሎሲ እዘን ኩለን ከተማታት ደንጎሎ ታሕታይ ደንጎሎ ላዕላይ ጊንዳዕ እምባትካላ ነፋሲት ማይ ሓባር ክሳብ ሰይዲ እሺ ሕጂ እታ ሓንቲ ኣዝያ ሓያል ዝኾነት ፀላእ እውን መኪቱ ዝሓዘ ከዓ እዛ ናይ ስጋለት ቀጣን እያ ሕጂ ኣብኡ ብዙሕ መስዋዕቲ ተኸፊሉ እዩ ኣነ ብኸምኡ ጥራይ ክሓልፎ ዝኽእል ሕጂ ክንደይ ተሰዊኡ ሰብ ኣብኡ ዝነበሩ መራሕቲ ሓይልታት መራሕቲ በጠልታት መራሕቲ ጋንታታት ኢልና ኣብ ካልእ ግዜ ክንመለሶ ንኽእል ኢና ምክንያቱ ብትክክል ኣስማት ገለገለ ክህልወና ክእል ይኸውን ምናልባት ኣብቲ ግዜቱ እውን ካብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተፈልዮም ዲሞክራሲያዊ ምንቅስቃስ ኣብ ውሽጢ እቲ ውድብ ዝኣተው እውን ብፋሉል ዝፍለጡ ዝነበሩ ብምሎም ኣብ ሳሊና ከም ዝኣተው ዝከረኒ ብምሎም ከዓ ኣብኡ ብተወፋይነት ተዋጊኦም ኣብ ሳሊና ከዓ ተሰዊኦም እዮም ሕጂ እታ ሳሊና ዕጥቂ እውን ኣይነበረን ኣብቲ ግዜ ዕጥቂ ምናልባት ዋላ ቦምባ ክድርብ እውን ኣይትኽእል ኢኻ ክልተ ሰለስተ ቦምባ ጥያይሽ ክትኩስ ከም ድሌትካ እውን ዝከኣል ኣይነበረን ግን እቲ ውድብ ምናልባት ተመኪሩሉ ክኸውን ይኽእል ንብድሕሪኡ ዝነበረ ንባፅዓ ተኣታትዋ ድሓር ዝመፀ ጉዳይ ካብ ናይ 77 ዓመተ ምህረት ብዙሕ ትምህርቲ ቀሲሙ ከም ዝኾነ ይርዳእኒ ግን እንታይ እዩ ክሳብ ሳሊና ክሳብ 77 ክሳብ ናይ ምዝላቕ ኩነታት ዝመፀሉ ሕጂ እዚ ኩሉ ጉዳይ ዝመፅ እዩ ድሓር እንደገና እሱ ጥራይ ዘይኮነ ከዓ ብወገን ተጋድሎ ሓርነት ኤርትራ ከዓ ኣብ ወርሒ 477 ኣብ ቁርደት ናወፃ ወፅያ ዓዲ ኋላ ናወፃ ወፅያ ተሰነይ ናወፃ ብወገን ተጋድሎ ሓርነት ኤርትራ እውን ብዙሕ ከተማታት ናፃ እናወፀ ሕጂ 80 ካብ 100 መሬት ኤርትራ ቅድሚ ምዝላቕ ናፃ ወፂኡ ከም ዝነበረ ኣብ ብዙሕ እዋናት ዝረብ ነይሩ ማለት እዩ ክሳብ ድፍዓት ናይ ህዝቢ ሓይልታት እምባደሮ ነይሩ ዓዲ ያዕቆብ ነይሩ ዋርድያ ሓደ ግዜ ዋርድያሲ ብደወል ናይ ካቴድራል ምቅያር እግበር ነይሩ እንተተባሃለ ምናልባት ምግና ንመስል ይኸውን እታ ደወል ናይ ካቴድራል ክድወል ኮላ ሰዓት 4 እንድሕር ደው ኢላ 4 ግዜ እንድሕር ደው ኢላ ሰዓት 4 ኣሎ ማለት እዩ ሰለስተ ግዜ እንድሕር ደው ኢላ ለይቲ ሰዓት 3 ሕጂ እቲ ናይ ድምፂ ለይቲ ኣብ ከባቢ እምባደሮ ከባቢ ኣስመራ ዝነበሩ ዕርድታት ብናይ ካቴድራል ዋርድያ ሰዓታት ዋርድያ ንቕይር ኣለና ዝበሃለሉ እዋን ነይሩ ዳርጋ እቲ ጭርሑ ዝነበረ ከዓ ሕጂ 7 ቀድራ ተሪፈናና 7 ቀድራ ብወገን ደቡብ ሰሓርቲ ብምሉእ ቁፅፅራት እዩ ብወገን ምብራቅ እውን ብምሉእ ኣብ ክሳብ ሰይዲ ሺ ተበፂሑ ተጋዳላይ በዚ ከዓ ብወገን ምዕራብ ብወገን ሰሜን ከዓ ኩሉ ተታሒዙ ሕጂ ኣስመራ ኣብ ከበባ ነይራ ኣብቲ ግዜ እቲ ሕጂ እንታይ ማለት እየ ንህዝቢ ኤርትራ ምናልባት ሽዑ ዝኸፈልካ ከፊልካ ኣስመራ ምእታው እቲ ዝሓሸን ወሳንን ኣማራፂ ነይሩ ብዙሕ ክሳራ ናይ መስዋዕቲ ኣይምነበረን ህዝቢ ኤርትራ እውን ንሱ ዝመረፆ መንግስትን ምምሕዳርን ክቕውሙን ብዙሕ ዕድላት ነይሩ ኣብቲ ግዜ እቲ ምናልባት ክንምለሶ ንኽእልና ክንዛረበሉ ንኽእልና ስለምንታይ ምዝላቕ መፅኡ ኣብቲ ግዜ እኳ ምናልባት ካልእ መረዳእታ እንተነበሮ ነፍሲ ወከፍ ተጋዳላይን ህዝብን ግን ድሒርካ ክትሪኦ ከለካ እቲ ምዝላቕ ኣድላይነት ነይርዎ ድዩ
ኣብቲ ግዜትውን ኣድላይነት ነይርዎ ዲ ምዝላቕ ስለምንታይ ምዝላቕ መፅዩ ክንዛረበሉ ንኽእል ኢና ስለዚ ኣብ ትሕቶኻ ተመሊሰ ክድምድሞ እቲ ናይ ሳሊና ሓያል ብዙሕ ክሳራ ዝነበሮ ኩናት እዩ ምስቲ ባህርያዊ ኣከባቢ ናይ ጎልጎል ምዃኑ ኣዝዩ ብኮልቦት ዝተሎ ሰብ ተጠቂዑ ዝወጥቀሉ ዝነበረ ማይ እውን ኣይነበረን ዝኾነ ይኹን ኣይነበረን ብዙሕ መግብን ማይን ካብ ግንዳዕ እዩ ዝኸይድ ነይሩ ሽዑ ኣብ ግንዳዕ ዝነበራ ፍሪጃት ኩለን ዝሰርሓ ነይረን ዋላ እንዳባራት ዘላ ዋላ ገለ ዘላ ኩሉ እቲ ፍሪጅ ናይ ግንዳዕ ዝሰርሖ ዝነበረ በረዳት ይወርድ ነይሩ ንባፅዕ ግን ክጠቅም ኣይከኣለን ስለዚ ሓያል ስንምንካስን ሓያል መኸተን ግን ንተጋዳላይ ነቲ ውድብ ዓቢኻ ዓብ ትምህርቲ ከም ዝሃቦ እየ ዝዝክር ክቡራት ተኸታተልቲ እምበር ንእሽተይ ዕረፍቲ እሞ ክንገብር ዕላልና ክንቅፅል ኢና ዕላልና ክሳብ መጨረሻ ክኸውን እዩ ክሳብ ምምፃእ ናፅነት ግንቦት 24 ክኸውን እዩ ድሕሪኡ እውን እንታይ ገጢሙ እውን ክንርኢ ኢና በብኽፋላት ጌርና ክንቕርቦ ኢና ምናልባት ሕቶታት ዘለዎ ሰብ ተሎ ወይ ድማ ሕቶታት ኣሎ ኮይኑ ኣብዚ ትሕተይ ዘሎ ኢሜይል ክሰዱልና ትኽእሉ ኢኹም ብኡ ከዓ ሕቶታት ክነቕርብ ንኽእል ኢና ንሕጂ እምበኣር ንዕረፍቲ ክትኮነና ናይ ዘርእሰናይ ግርማይ ሓዳሽ ደርፊ ዝደረፋላ እስኪ ንዓኣ እሞ ክንከታተላ ተመሊስና ክንመፅ ኢና ሰናይ ምክትታል ወሊደላ ምባል የቡልን ታቋ እዚኦም ዘይህድቦ ሰሪቡ ዕዳ ዝንቡል ከብት ዘውፅእ ቃንዛ ሕቆኦም ዘየደልደሉ ጀጋኑ ደቃ ወሊደላ ምባል የቡልን ታቋ ስደት ዓዱ ጓና من كحقوس هاجر كوينا عنا نفتحين عقلت كاب كوريت سبيتنا كلا صمنا نلحل معي كيبلنا حليب البؤيو زي حساسي زي الدنيا قجا هذه حرسي شدن كل عل كمرش حنينو نركبون تاريخ انقد عنا خوينو لوم زي كتتي كوتا زي موكوتي توريخ البؤيو بدو خمز موته حليب البؤيو ذي حساسي ايقوم دنيا قجا ذي حرسي
يرمم ذيدك سوى سخذ حنن بدم حربنيا تذعم ببتفلسي هزبي دا بعلو فريئة قدسي من كوين يدمهي زوداخ دخز اساسي طرم بضن بحلنا ديب بزبان محزي يرمم ذيدك سوى السخذ حنن مقزات بردي عنا مسمررة قنزة حطيلنا تطفانا قديفنا تروح قزا بنبرز زقزت ترنقز للقزا دمهيتي سفرو قنزة وزا وزا سقز دمم يرمم ذيرك سوى سخذ حنن يرمم نحادر سقز دمم يرمم ذيرك سوى سخذ حنن انت ذبن اني ناي راس علولا كتكبر حلمي صنبر كبلونا نبتقراي تقرني يرمم يدك سوى استخذ حننا كلج مسكاجرو زي اخلا مبقسي وعلال الناديو سلطان ناخد ورسي ناس قلتتو نبتت كتكاسي دفر قنج السباب نبتشتش قسقاسي عارفون كذا يتخدوا وشطنا تبتابتو حيل هزبي كم نسريو توانجفو انت عدحيتو كي تعد عدو الله هزبي كم قدمو مسحدنتو تذي امينكم صحيفان ببو تاريخ حتتو عين هزبي كم نسرعيو توانجفون انت عدحيتو عارفون كذا يتخدو وشطنا تبتابتو كبرات قاتلتي زي سمعوا زنعكم درفي
بسنتباوي جرماي زرسناي جرماي نيرو أب كتما شلفتيو هاجرش ودن بدري تفتحي تداليو زنبرة بعل زكبرو درفي دقيمنا وكان معتي كان أربع كمينا بذا قطعمي أب شلفتيو زركبو دري تفتحي كنا مسجونهم نفاتو بسمت تلفزيون سمر مبارح نقصينا علىنا بزعبا بقى قطعمي كمبوت سنة 4 قياهات صورانا بفلايد مانا يزباو قنبار إنا نعلدلنا مس كبر قشانا طارساي رد محارينا تلنا ونقصينا مبارح كابت قرمي على تزنبرنايو أب سبعتات أب تخبابي قدما يودبا قبائن نايبات محاز فلايد مناي سقالة قطعنا تسألينا خنقصينا علىنا لومي بخمزي يعني الكاكو زي ودا أنت هنا بين عقمنا بزفاده محارون دلو خوين اللي قاعد لنا سلزي أبقى تصارون بخال كفارات إندا جبرنا نويح قال خنقصينا على ما زدما زوج سنة بعدين لنا دان كيران نقول زلنا واجاز تخفلو مخانون تاريخ كمية 5 نفرين بفلايد ما ناي تقدراي جلنت كيان توفاينتن كمية 5 نفرين بتبعوز واحد تقدرتي كتورقنا من البات نلومي نحزوا جنبار زنبرو زنبرن سيارنا كان مع التقاعد يتفتح لحد إفترا كنا نمسي لأخونا دورنا تسنى صورة تاريخ بمرو كنقلصو كنا عدل الغرفتنا بالغا نديرنا دقيمة رد محري عندنا خبيركا المساخة بس انتقاد السمات دقيمة 5 كافتو بعد دحري قدما يودوا قبائي مريت ويتودب كرسو حيزو ناب عبيتي سرعتاتي وخيدو مثالي نايبازع كوهتات يو كيدو معناتو دحري ودبا قبائي يتودب رأيو زرقحو كم ودب نقرات أتطيحو يزنيرو الكنا موسكي دحري نايبازع نابيهم أبلكم دحري نايبازع أبازع بزح مسوعات التخافيليو كم تزقبع بازع بمنوخ التعاز عاي تخالل سقالة قطع انطراح أب سقالة قطع انطراح بزح تقادراي كم تفايا كنسكا بفلايد ما بفالول تباهلهم كاب جهاز أتو سمعتو بمزاعتهم أو كم تسوقوا يها كنسكا زي خمسة عينة مسوعات المخفر ويواقع تخافل جزء دحريو كمين يرو سمعتات كمين يرو تقادراي مرارو كمين يرو دحريو زمصل نبره كونتات كبدو انتاي شغلات اغاطيمو اسك باعنا انجمر صبوح حتى يو انتاي حجتي كل جزء نقدميت كتكيت كل خاسي حدا جزيون دوتالو دي حسب كايو مسناخلون الله أو تهدراوي قطمات رايزي كونسي أب زخون يكون نايود سب معالته ونتفتات هذا وان زي حسب كيا مثلا خل تركبها حجي بخلت نقراتي أنا زري وتحد وجن كم زقدمنا استغسناه 8 ناي حزب إرترا مريتن حزبن ناس عوضيو نيرو بزيكا عدقيح عسب كم ريموت اريا كفال نايبازع أسمران بارونتون انت زي كوينو تخلو مريت إرتراسي ناس عوضي لازم بحال يبلون قدام بساحل نيرو قرا نيرو قدام بتسني نيرو أوردت نيرو قدام بكرن نيرو حجي أمن تاي تحصير له أبزن أزين وحدات مثلا الله عن كانت حجي أبزي كم زد أمثلة قدامنا تخيل خلّه نلا تنحيا لزنبرة ناي متقعتنا يباتسعن ناي عدق يحنيو بارنتون تفتين اللونيري وخيناتون بارنتون وحزون بغلتي ودبات تفتين نيرو أي سلتن جن ولا خم حدا دسيت دا قديف كاي حلف ناي بارنتون بري زوجورة نجاري نبرن كبارنتو تبغيسون أوردت كتقع كيلنيو كبارنتو تبغيسون تسنى كفراي كيلني خم حدا دسيت أكوبي نيرتي سألاي عدقي حونكم وخم عدقي تبغيسي نابز خون يكون كباب كفراي كيلني بس عنكم حجي تقول ده حجي أب كم زي ناي دو تأوان يزي أبزي حجي نتايو كلتيو وجنات كوي يخلالو ناي حيل بوخ كوي يخلالو مغنياتو سورة إرترا
نتا تريفا زلا ناي مودة تقلع نمهرم مخنيات تخوعس حجي اب ارياري ولا بزيحلا ارياري ولا انت حرب بزيحا حنت قلعات زلا نزا قلع زي قلعك شتو تقبره كله حيلي كله اصوار كله ناي حزبي عقمتات كب كخل الله بوغن حزباو غنبر حارن تيرترا صلا غاي دقسني صلاون كدقس سلا زيكل نتا اب ارياري ولا بزيحا زلا كعسو اليو نا فرقي خا فرقون ጎል ከቶ አخر አለው ናብ ሶራ ኤርትራ ሕጂ ትግጥም ኣብዚ ዘለቲ ኣዋጥ ኣረ ግዜ ዝነበረሉ ሕጂ ብናቲ ገምጋም ሕጂ እንታይ የዝሪዮ ኣነ ከም ኣብቲ መድረኽቲ ኮይንካ ምናልባት ዘይረኣየካ ነገራት ተመሊስካ ድሕሪ ነዊሕ ዓመታት ክትሪኦ ከለካ ትገምጋም ግን ክኸውን እኽእል ኢልካ ተሓስቦ ምናልባት ኣብቲ እዋንቲ ተሓሩን ድሒራ ከም ዝኣከብኩ ሓደ ሓደ ሓበሬታን ሓደ ሓደ እውን ሰምዖ ከም ዘለኹን ከም ዝነበርኩን ኣብቲ እዋንቲ ምናልባት ምስ ናይ ክልተ ውድባት ኣብቲ ሜዳ ምህላው ብወገን መሪሕነት ናይ ህዝባዊ ግንባር ብፍላይ ድማኒ ብወገን ናይ ኢሳያስን ገለ ምስኡ ዝኸዱ ጭፍራታትን እዚ ይድለ ኣይነበረን ስምረት ጌርካ ብሓንሳብ ናብቲ ተሪፉ ዘሎ ከተማ ናይ ምእታውን ናጽነት ኤርትራ ናይ ምቁፅጻርን ድሌት ምስ ኢሳያስ ኣይነበረን ኣይሕሰብኒ ሕጂ ድሕርና ከም ሰማዕናያ ግን ሽዑ ዋላት መሪሕነት ህዝባዊ ግንባር እውን ተኣኪቡስ ኣብ ከባቢ ሰሓርቲ 500 ገባር ተቐሪቦም ነይሮም 500 ገባር ሲቐርቡ ተባሂሎም ንክፍሊ ህዝባዊ ምሕዳር ክፍሊ ጀማሂር 500 ገባር ኣስመራ ክትጥቃዕ ስለ ዝኾነት ኣስመራ ክትድምሰስ ስለ ዝኾነት ውጋእ ዘልዕሉ ስዋኣት ዝቐብሩ ተባሂሎም ተነጊሮም ነይሩ ግን ኣብቲ መሪሕነት ናይቲ ውድብ ብዓብላልነት ናይ ኢሳያስ ከይድ ስለ ዝነበረ ካብ ምምራፅ ናይቲ ቀዳማይ ውድባዊ ጉባኤ ንብሎ ዋላ ካብ ቅድሚኡ ናይ ዘን ቀዳማይን ካልኣይን ሳልሳይን ክፋላት ናይ ህዝባዊ ሓይልታት ዓብላሊ ስለ ዝነበረ ኢሳያስ ብፍላይ ከምቲ ዓንተ ዝበልካዮ ድሕሪ ምንቅስቓስ ናይ 73 ድሕሪ ናይ 76 ናይቶም ኣዝዮም ሃገራውያን ምቁፅፃር ኢሳያስ ነቲ ውድብ ከም ድሌቱ ገይሩ ተቋፃፂሩ ወይ ክንብል ንኽእል ዋላ ከም መሪሕነት ኣብቲ መሪሕነት ፖለቲካዊ ቤት ፅሕፈት እዩ እምበሩ ዋላ እቲ ዋና ፀሓፊ እውን ረመዳን መሓመድ ኑር ዳ እዩ እምበር ነቲ ውድብ ከም ቃሕ ዝበሎ ዝገብሮ ሓንሳብ ሸረኽረኽ ኣቢሉ የውዕዮ እንተዋዕያ ከዓ ማይ ዝሑል ክዒው የደስክሎ እዚ ናይ ኢሳያስ ተራ ስለ ዝነበረ ሕጂ ግዜ ተሸሚቱ ዘየድሊ ግዜ ተሸሚቱ ምክንያቱ ህዝቢ ኤርትራ ኣብቲ ግዜ እቲ ዝነበረ ጉዳይ ጥራይ ኣይኮነን ከይተዓዘቡ ሓሊፉ እቲ ኣነ ዝገርመኒ ዘሎ ኣብቲ ግዜ እቲ ጥራይ ዘይኮነን ክሳብ ሕጂ ዘሎ ኣካይዳ ናይ ኢሳያስ ከይተዓዘቦ ይተርፍ ኣሎ ትሕማምና እዚ እዩ ትሕማምና ምክንያቱ ኣብቲ እዋንቲ መሪሕነት ናይ ህዝባዊ ሓይልታት ብገለገለ ኣብ ውሽጦም ኣትዩ እናፈላለዮም ኣብ ውሽጦም ኣትዩ ነቲ ሓደ እናሓሰወ ነቲ ሓደ እናባእሰ ሞዛ ከተማ እዚኣ ተሪፋ ዘላ ሕጂ ብውሕድ ድምስስ ኣቢልካ ሙሉእ ምቁፅፃር ኣብ ክንዲ ጌርካ ናፅነትካ ትእውጅ ኢሳያስ ምስ ካልኦት ውድባት ኣብ ናፅነት ኤርትራ ክኣቱ ድሌታ ኣይነበረን እዚ እቲ ተወሳኒ ኮይኑ ዝስማዓኒ ሕጂ እቲ ናይ ምዝላቕ ጠንቅታት ተጋዳላይ ደኺሙ ይኮነን እናበልናዮ እናርኢናዮ በየካ ባፅዕ ካልእሲ ዝሓየሎ ነገር የለን ግን ኣብዚያሲ ምናልባት ክቋርፀ ከላሓፍቲ ትፅናኻ ኢሳያስ ንኣስመራ ንኸይኣቱ ወይቲ ናይ መጨረሻ ስርሒት ንኸይስራሕ እንቅፋት ኮይኑ ዝበሃል ብዙሕ ታሪክና ሰሚዕና ዘለና ክሳብ ሕጂ እቲ ውድብ ኣብ እቲ እዋንቲ ኣትሒዙ ከይተረፈ ብሓደ ውልቀ ሰብ ዝምወል ነበረ ወይ ዝእዘዝ ነበረ ውድብ እዩ ዘስምዕ ዘረባ ንሱ ድሓርኳ ክንዕልሎ እንተኾና ግን ምናልባት ኢሳያስ ኣብ በረኻ ምንባር እንዲዩ ዝደሊ ነይሩ ምክንያቱ እንታይ እዩ ንኣስመራ ኣቲኻ ምናልባት በቲ ሓደ ጎኒ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣላ እንተጋድሎ ሓርነት ኤርትራ ንኸይእቱ ተባሂሉ እዩ ዝበሃል ወይ ክልተ ውድባት ንኸይኣትዋ ተባሂሉ እዩ ዝበሃል እውን ኣሎ ምክንያት ግን ካብ ከምኡ ንድሕሪ ተመሊሱ ንበረኻ ምንባር ድዩ ዝመርፅ ነይሩ ንምባል ድዩ ከመይ እዩ እስከዚያ ንእሽተይ መርበብ ምሃበኒ ናብቲ ናይ ተጋዳላይ ገፅና ንክኸይድና እወ እቲ ዕላማ እኳ ንሱ እዩ ምክንያቱ ሕጂ እንታይ መስለካ ወላ እቲ ናይ ስምረት ዝበሃል ዝነበረ ኣካይዳ እቲ ናይ ስምረት ሽማግለታት ናይ ስምረት ፖለቲካዊ ሽማግለ እኳ ነይርዎ እቲ ክልቲኡ ውድባት ነይርዎ እኳ እዩ ብሓንሳብ ክሰርሕ ኣብ ወተሃደራዊ ኣብ ፖለቲካዊ ዲፕሎማስያዊ እኳ ነይርዎ እዩ ምናልባት ከምቲ ብቐዳማይ ዝበልካዮ ዝተሰማማዕናሉ ግን እንታይ እዩ እስኪ ንሱ ሓደ ኩዱም ፋይል ይኹን ግን ብሓፈሻ ግን እቲ ናይ ኢሳያስ ኣረኣእያ ምስ ተጋድሎ ሓርነት ኤርትራ ናብ ናፅነት ምእታው ድሕሰብ ኣይነበረን
ምናልባት እዚ ኣነት ኮይኑ ዝረኣየኒ ምናልባት ከም ዝኽብል ከለኹ በቲ ሓደ ውድብ ከዓ 101 ካብ 100 ፅሩይ ነይሩ ክብሎ ኣይክእልን ከምቲ ኩሉ ግዜ ዝብሎ ኣብ ዝተፈላለዩ ኣብ ክልቲኡ ውድባት ፀረ ሓድነት ሓይልታት ነይሮም እዮም ብፍላይ ኣብ ናይ ህዝባዊ ሓይልታት መፅኡ ክሪኦ ከለኹ ግን ኣብቲ መሪሕነት ናይ ህዝባዊ ሓይልታት እቲ ቀንዲ ኣዕናዊ እቲ ቀንዲ ኣንጻር ስምረት እቲ ቀንዲ ኣንጻር ተጋድሎ ሓርንቲ ኤርትራ ኣብ ዓወት ንኸይመፁ ዝምክትን ዝቃለስን ዝነበረ ኢሳያስ እዩ ምናልባት በተሓሳስባ ገለ ውሕዳት ሰባት ምስኡ ነይሮም ክኾኑ ይኽእሉ ግን ተታለለ ሰብ ብዙሕ ነይሩ ተጋዳላይ እውን ተታሊሉ ነይሩ ብዙሕ ሰብ ኣብ ዝተፈላለየ እዋን ኣንጻር ተጋድሎ ሓርንቲ ኤርትራ ውጋሕ ሕድሕድ ናይ ምክያድ ይኹን ካልእ ይኹን ምክንያቱ ነቲ ተጋዳላይ ስሒሉ ኣሕኒንዎ እዩ ሓኒኑ ናይ መወዳእታ ስሒሉ ተበጊሱ ሕጂ እንታይ ኢኑ ምባል ሕጂ ኢሳያስ ሕጂ እንታይ እዩ ናቱ ምርጫ ካብ ምስ ተጋድሎ ሓርንቲ ኤርትራ ኣብቲ እዋንቲ ናብ 77 ወይ 78 ናብ ናጽነት ምምጻእ ንድሕሪት ተመሊስካ ምስ ተጋድሎ ሓርንቲ ኤርትራ ማይዶ ፀባ ተባሂልካ ተፋሊጥካ ከም ብሓድሽ ኣሃዱ ኢልካ ናብ ኣስመራ ምምላስ እዚ ስትራቴጂካዊ ናይ ኢሳያስ ኣመላኽታ እዚ እዩ ሕጂ ከምኡ ስለ ዝኾነ ኣብቲ ግዜ እቲ ትክክል እንድሕር ርኢናዮ እቲ ትውዳዕ ኩነታት ከ እንታይ እዩ ከምቲ ዓንተ ወይ ዝበልክዎ ግዜ ኣዝዩ ወሳኒ እዩ ኣብ ከምዚ ዝኣመሰለ ጉዳይ 80 ካብ 100 ናይ መሬት ኤርትራ ናፃ ወፂኡ እናሃለዎ ከሎ ንምንታይ 90 ካብ 100 ናፃ ዘይተውፅኦ ንምንታይ 95 ካብ 100 ናፃ ዘይተውፅኦ በብደረጃ ዝኸፈልካ ዘይተኸፍል ስለምንታይ ምክንያቱ እቲ ዝበዝሐ ኣብ ሰውራ ኤርትራ ዝተኸፍለ መስዋእቲ ድሕሪ ምዝላቕ እዩ ስለምንታይ ከምዚ መፅዩ ስለምንታይ ምዝላቕ መፅዩ ስለምንታይ ግንባራት ናይ ዓበል ዓዲ ያቆብ ናይ ዓለም ባድሮ ናይ በዓል መቐርካ ስለምንታይ ዝኩሉ ፈሪሱ ሕጂ እንታይ እዩ ብውሕድ ወላ ንምንታይ 5000 ሰብ ደይ ወላ 10000 ሰብ ደይ ትስውእ ሽዑ ብውሕድ ክሳራ ምኻብ ዝቐልጠፈ ግዜ ኣብ እዋኑ ከዓ ዝጠልቦ ናጽነት ክመጽእ ግን ድሌት ናይ ኢሳያስ ኣይነበረን ምክንያቱ ሕጂ እቲ ግዜ ወርቂ እናሃለዎ ከሎ ክሰርሓሉ ዝግባእካ ካልእ ዕንክሊል መፅዩ ርክባት ናይ በርሊን መፅዩ ኣብ በርሊን بحبر السوفيت استتصوعه أما برا جرمن ناي سلام زرب سلام زرب عيدلني مصدر قبت جزيت أنا لو مخري أقول له وإذا حرق عم ترداكم مالتي مخنياتو درجي عدل نخحز حيل نخفتر سراويت نخختب أسوار نخشمت زأكل جزيت وهايبو أنكنا يمزلق حجي دخام ناي صورة إرترا يكونن وي حمق ناي تقادر يكونن وي نهزب إرترا تنبرك خانة يكونن ادخلوا تنكينا يمزلق حجي إسياسن كوموزا أمسلو ناي كفاءات مهندسات زنورو أبتو دبتي درجي حيلي نخحز جزية وسيدة متصبيمو purpose الخايزي أنا بمدى يزول مخنياتو كم مدى وسع قبله أيكيلن بقرهنا قبله أيكيلن مخنياتو حنتقل اعترافات كنا هالوت كلها سلمتاي أبرلين ترى 4 جزية أخي بات التخيد ببجزية سلمتايو تقدمت جزية تفتن تغل تفشل كايا سمي علن أبكار تجزية ممكن تفتن تغل سمي علن انتاي 3 جزية 4 جزية نام مراجر من زقي إن شاء الله كوينات كي تجاور تباهيدو حجي ناي سلام جزية درجون محبرنتاوي أكيد تقبلوا سلوزلو حبيركم سرحوا من قدي زخ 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 نبرلين نرحج انتين مبالي جزية مش ما سلازمة درجي كسب عن قرخ عطو عدل توهيبو دحرت زقرم 4 جزية وقعوي أخيباتات تخايدوا أب برلين 15 وعتن 19 منتن بدحريقة 10 جزية مستيروا أخيباتات تخايدوا مستيروا أخيباتات مستيروا تتحيزوا دحري تقليزوا حج انتايو أيدلن نيرو حجي كومنا هو أنا حجي حزبوا حيلتات وحزبوا جنبر حنت سقمت أيسو جمن نتن حزبوا النرخات ماتت بدهرو تعارضوا عدي أكوب تعارضوا سحرت قوم بازعك خم أب سينما أيدا عدقي تخيبة بارنت تخيبة حنت نجار يكادن زي ود بزي حنت نجار يكادن درجة جنز أكل جزية مسقوية يشعو لعسل السميت شخصون حدش سراوي تعلموا أسوارات أمسيو نفرت أمسيو حاجة ناي كيبا ناي ليبيا ناي دوب يمن بايلوتات أمسيو إزلي بحال مثلا سفي حوار كايد جميرو مالتي عاري بار بطلنا بس كنت مزلق نمسحمو سمعتها مزلق كمان يرو بغمايو تأوجو تقبل ملسخ كمان يرو وتدروا حق خوينو ناي قلت نكوا كنت قبل انت نبرو كم سمعت هاد تجاهل لا يجري بعرف دق أسمرها كم عرف دق ناس نتكلم بعد كان بحفشوا نودي حيث كتب لسنا برها سمعت هاد تجاهل كمية
صيروا كما ينيروا قلا انت يبلو ولا مزلا يبحر مبر كنات ونيريو مثلا ناي غنفلوم عابو كنات كمو ناي الا برعدو مزغول صلو مرات نتولى قلت خلوسك مزلاقن لو كنات نسك غلصنا اتي ناي مزلاق وسانه اب كل جنبارات تغليزي حجي اي تحسبون يا مغنيات انا غزار سي ابتي 78 تنزنبرو لغزي قدم مزلاق انا اب مبرقو جنبار ኣለኹ اب جندا ኣለኹ قدمتي مبرقو جنبار مخاته انا سي اب كرن اخيبا تخايدو اب سينما ناي كرن اسياس بعلو اخيبا غيرلنا ذكرني حجي اخيبا تخايدو معبالتات تزلو كايدا نايت ودبن قلملن كل تباهيلو سي حانت زربا قدم حجونا بالتوك تزاري بيان يري مجمرا زمصخلو اسياس تايلو منالبات كابزي حزنا يدلنا ختماتات كنزلق نخيلي نايلو ازي نفسه كفته غدالاي قمت غيرلو خصنح متان منالبات كنزلق نخيلينا ازي حجي انتايو ازي حجي بحقي نسو مدب غيرو كله زودو غدايو اسو وديو اب كبدو غيرو طحينو ابسيلوي نستغدالاي كن هاندبت عنا لك حمز بومبا اما اكلنا نتيبو مالتي حجي انتايو وا دحر كابت اخيبا مسوصانا مسغلغل سبات تزارار بابت اندا شاهي غلا خوفلنا نزارار اسياسي ابزخونه تغاغي ايفلني لنا تغاغي سيفل لو معلت طراي تغاغي اسياس مغنياتو منالبات كنزلق نخيل ناسي انتي مالتي زارب ازي كما يمزل انتي مالتي سلامتاي كاب دقم حاره نزلق سلامتاي كاب كرن نزلق سلامتاي حجي نسوغن زودو نغري اب جنبارات كاني اب دفعات كباب مبادرو زنبرو حيلتات كباب عدي مناخاتو زي عدي يعقوب زنبرو دفعات بباصع سيدي شي زنبرو تم ازستو كلما اوتا سلا زنبرو ممرحتو هايبومي بوملا نوغن مرقاو جنبار زنبرو على برهان غرسكير تنغيروم اب كال زنبرو كلهم تنغيروم لنفس وكف ابتي جنبارات زلو مرحتي مزلاق كغبر مخانو غلصلهم تبايلو حجي ابز برتع غسغاسي نيرو ناي شاينا 10,000 مايلس زلقو ناي ما اوز حنصصو ناي كم بزح نغراتي ابتي غسغاسا تايد جن اب سمعيت ناي تغادلاي زورده الوتاوي سمبرات كبيدي ازي كبيدي بقليل زغمت اينور مغنياتو اب كبابس مرا صنيحكا خبابي كاتدرال صنيحكاس ندندن كتملس كلها دحر جميت كاياسي نوت ايزي كاب حدا كاب حزبها كاب تقرب زله حزب كتكيد كلاي نجر حراز وصحايا كفيلكا بناصي كون كان رخيبكا تمريت كفيلكا دم كفيلكا عصم كفيلكا هوت كفيلكا زرخبكايو صلاح قطاطر كله اب تغدلاي زنبره الوتاوي سمعت وي سمبرات اب تحساسبا امرنا زنبره قليل يكون ግን ታይ ሕጂ ወላብቲ ግዜቲ ትምዝላቅ ክባል ከለካ ከምዚ ዝበልካ ያኳኒ ውግ አባል ዓዲ ያቆብ አይነ ዝልቅኒና ተባሂል ወላ ተጋዳላይ ታንክታት ኣብቲ ድፋዓቴን ነገለ ተጋደልቲ ሰንሰለት ናይ ታንክታት ረጊጸለ بسنسلتين اتين تنكتات ابت دفاع مالتي ولا بادرهون ولا عاد يعقوبون حج انتاي نمبالي تغادالي نكو حيل نيروي ودبكو حيل نيروي بتغزيت خمت عنتو يزبلنا حيلنا هالو هولو كن كطفت توسينو كزلق توسينو مالتي مغنياتو كم تقول غزي نبلو اتي ود حزبا حيل تسويسبا غنبار نبلو بانجينيرنا سياسي تسريحو يسياس نعو كتمبرو تخل غيري سريحو انا تاود كساب حج مالتي نزا هاجر زي نسخ نبرلا زغل نسخ غمرت الله زغل كالك نبرلا زغل غيرو ايسرحن حجهم سلا زغنت بودبكم تسريح مصيو اب هاجرونكم يلغصيلو سلازي اتمزلا ازبلكايو ازي حيال نيرو ابتخرن زنبرنا لغزي حجي نابنت اب مغركات زنبر خوينات كساب 120 زغونو مروخات باهلي نيرو باهلاو مشت ابت باهلي مصيم 120 مروخات مالتي دشكاتاتاو مصيو مخايناو مصيان تفاللي مروخات انقلملنا مصيم ناي كلتي مريحنت ودبكا او اخيبا غيرو وعيلو اخيبا دحر اخيبا وايلا غيرم وعيلم بوملهم بعد سي صالح ذكرني وانا هي واحد تقابو ولا مريحنتات مالتي عاو ترخيتو هاي صلاعي جنبار ناي ولا مسافرو سنه جنبار ناي عدي يعقوب كساب كباب مغركا اب كباب مغركا زيدي بحال عنوت اب صلاعي وريدو ابت مزلاق مالتي حجي اتي مزلاق سلك حمزي كمز مغازي خلت افو نقدميت خيط كله زقرص نمدحرت كملس كله زقرص كومينيرت اكايدانا تغادالي خيط كله نقرده خيط نيرو كملس كله خنا نقرده يملس نيرو حجي بالحي توفاينت وي قراصنت وي ديليت ناي ناصنت ناي ኤርትራን ህዝባን እንዳይሆም ዝገብረ ነይሩ እምበር ፍሉይ ፍጥረት ኮይኑ ማለት ኣይኮነን ስለዚ ከም ዝበልካዮ ኩናት
ድሕሪ ምዝላቕ ኣብቲ ግዜ ምዝላቕ ዝነበረሉ እዋን ኣብ ዒላ በርዒ ዝነበረ ኩናት ኣዝዩ ሓያል ክሳብ ጥይት ተወዲኡሲ ብደንጎላን ብሳንጃን ብጥምጥም ብቃልሲ ነይሩ ተጋዳላይ ምስ ማሕረስ ብቃልሲ ብተሓናነቕ ኮይኑ ኩሉ ተወዲኡ ማለት እዩ ብበትርን ብደንጎላን ብከምዚ ክሳብ ከምዚ ነይሩ ኣብቲ ክሳድ ናይ ዒላ በርዒ ዘላ ፀባብ ክሳድ መሕለፊት ንወገን ከረን ትኸደላ ማለት እዩ ከይዱ ብወገን ምብራቕ ዝመፀቲ ኩናት ከዓ ከምኡ እናበለ ከዓ ክሳብ በዓል ማዕሚደ ዝነበረሉ ኩናት ከዓ ኣዝዩ ሓያል ዝኾነ ወሳኒ እዩ ስለዚ ተቀዳማይ ኩናት ኣብ ወርሒ ሓምለ 1978 እዩ ጀሚሩ እቲ ቀዳማይ ወራር ተባሂሉ ዝፍለጥ እዚዩ ሕጂ ብሓፈሻ ኣብቲ ቀዳማይ ወራር ግን ህዝባዊ ግንባር ካብቲ ሒዝዎ ዝነበረ ዓቢ ካርታ ናይ ኤርትራ እናተሓፅረ ናብ ሰሜን ገፁ ከም ዝመፅእ ከባቢ ፍዓበትን ከባቢ ናቕፋን ገፁ ከም ዝመፅእ ኮይኑ ናይ ምብራቃዊ ግንባር ዝነበረውን 78 ኣብ መወዳእታ ወርሒ 11 ኣቢሉ ይመስለኒ ወርሒ 11 ምዝላቕ ኮይኑ ኣብኡ ነርና ንሕና ንብረትኩም ኩሉ ኣቃፅሎ ተባሂሉ ኣብኡ ዝነበረ ንብረት ኣብኡ ኩሉ ተቃፂሉ እቲ ንብረት ሕጂ እንታይ እቲ ፀገም ተባሂሉ ኣኼባታት እውን ተኻይዱ ፀገም ክሳብ ክንድዚ ሰይዲሺ እሞ ዝኩሉ ተጋዳላይ ምስ ሙሉእ ሓይሉ ምስ ሙሉእ ንያት ምስ ሙሉእ ናይ ምውጋዕ ሓይሉስ እንታይ እዩ ፀላኢ ንሕና ዘይሓሰብናዮ 300,000 ሰራዊት ከቲቡ ክሳብ ቦረምቦጣዕ ዝበሃል እዚ ቢኤም 21 ፋሉል ዝበሃል ኣፅዋራት ኣምፅኡ ሽዑ ኣብ ከባቢ ባፅዕ ዝነበረ ሓይሊ ሲሒቡ ንደጓል መፅኡ ፀላኢ ክሳብ ደጓል መፅኡ ካብ ደጓል ዝተኮስ ዝነበረ ቢኤም 21 ኣብ ከባቢ ጋሕቴላ ይወድቕ ነይሩ ሕጂ እንታይ እዩ ከምዚ ምዝኣመሰለ ሓይሊ ሕጂ ክንገጠም ስለ ዘይንኽእል ንሕና ንሳሕል ተመሊስና ካብ ሳሕል ሓይሊ ጌርና ከም ብሓድሽ ናህር ወሲኽና ንቅድሚት ክንመፅእ ኢና ስለዚ እቲ ምዝላቕ ሕጂ ብከምዚ መግለፂ ነይሩ ገለ ተጋደልቲ ነይሮም ናይ ብሓቂ ዘይተቐበልዎ ኣዝዮም ዝሓመሙ ነይሮም ገሊኦም ዝተፀለሉ ነይሮም ዝከረን ኣለ ገለገለ ተጋደልቲ ቶታሊ ተፀሊሎም ሜንታል ዝኾኑ ሰባት ነይሮም ኣብ ሕክምና ኣብ ትሕቲ ሕክምና ዝኣተው ነይሮም ኣይተቐበልዎን ብስነ ኣእምሮ ማለት እዩ ገለገለ ከዓ ፅንኩር ኩነታት ክፃወርዎ ስለ ዘይከኣሉ ከዓ ብረቶም ኣቐሚጦም ከዓ ብዙሓት ንሱዳን ዝሃደሙ ሓይልታት ንሱዳን ዝሃደሙ መሳርዕ ብዙሓት ተጋደልቲ ከዓ ንሱዳን ኣትዮም ነቲ ኩነታት ክፃወርዎ ኣይከኣሉን እቲ ተጋዳላይ ዝተረፈ ከዓ ተሰዊኡ ተወጊኡ እቲ ዝተረፈ ከዓ ክሳብቲ መወዳእታ ግዜ በፂሑ ማለት እዩ ስለዚ እቲ ምጅማር ናይ ወራራትን ኣብቲ ምዝላቕ ዝነበረሉ ግዜ ዝነበረ መኸተን ክሳብ ከባቢ ማዕሚደ ዝነበረ ናይ ቀዳማይ ወራር ከምዚ ነይሩ ክብል ክእል ብድሕሪ ዝቐፀለ ወራራት በብዕለቱ ክንዛረበሉ ንኽእል ኢና ሕራይ ባር እስኪ ፅቡቕ ዕላልና ኣለና ምናልባት ምስቲ ጅግንነት ከምዚ ዓይነት ምረትን ከምዚ ዓይነት ኣብ ልዕሊ ተጋዳላይ እውን ክሕደት ፈፂሙ እዩ እስኪ ክንቅፅል ምዕላልና ድሕሪ ምዝላቕ ናብ ሳሕል ንኻትኩም እቲ ዝነበረ ሓይሊ ብምሉእ ተኻኺቡ ኣብ ሳሕል እዩ ነይሩ ብፍላይ ድማ ከባቢ ንኣፋር ካብኡ ኢኻ ጅምሩ እቲ ቀዳማይ ወራር ካልኣይ ወራር እናተባህለ ዝፅዋዕ እስኪ ቀዳማይ ወራር ከመይ እዩ ነይሩ እንታይ እዩ እቲ ስርዓት ናይ ደርጊ ሰራዊት እንታይ እዩ ነይሩ ዕላምኡ ናበይ ንምብፃሕ እዩ ወራር ክግባር ከሎ ደርጊ ዝጅምሮ ዝነበረ ኩናት እዩ ደምሳስ ኩናት ክኸውን ይኽእል ወላ ካልእ ዕላማታት ክህልዎ ክእልኹም ግን እንታይ እዩ ዕላምኡ ነይሩ ቀዳማይ ወራር ኢሉ ክጅምር ከሎስ እንታይ እዩ ናበይ ክበፅሕ ይደሊ ነይሩ ደርጊ ምክንያቱ ኩሉ ግዜ ከምቲ ዓንተይ ዝበልናዮ መኸተ እንድዩ ናይ ክልተ ጎባልል መኸተ እዩ እቲ መኸተ ሕጂ መንሰዓረ እዩ ህዝቢ ኤርትራ ናፅነቱ ንምርካብ ዘይተሓለለ ቃልስን ኩናትን ከካይድ ከሎ ደርጊ ከዓ ኤርትራ ኣካል ኢትዮጵያ ስለ ዝኾነት እዚ ናይ ተገንፀለ ሓይሊ ክድምሰስ ኣለዎ ኤርትራ ኣካል ኢትዮጵያ ስለ ዝኾነት ከዓ ነቲ ምንቅስቃስ ናይ ሶራ ኣጥፊኡ ንኤርትራ ኣብ ትሕቲ መግዛእቲ ናይ ኢትዮጵያ ንምምላስ እቲ ኩናት ነይሩ ሕጂ እቲ ከምቲ ኣቐዲሞ ዝበልኩ ሕጂ እቲ ቀዳማይ ወራር ዝመፀ ዝገበሮ ሳዕብያነትን ዝነበረ ኩነታትን ኣብ ወርሒ 778 እዩ ምዝላቕ ናይ ደቡብ ነይሩ ምስባር ናይ እዚ ድፋዕ ናይ እምባደርሆን ከባቢ ዓዲ ያዕቆብን ነይሩ ካብ ምብራቕ እውን ምዝላቕ ዝነበረሉ ክሳብ ከባቢ ማዕሚደ እቲ ቀዳማይ ወራር ተባሂሉ ሕጂ እንታይ እዩ ስለምንታይ እቲ ወራራት እውን ቀዳማይ ካልኣይ ሳልሳይ እንበለ ቀፂሉ ክንዛረበሉ ንኽእል ኢና ምክንያቱ ኣብ መንጎ ከምዚ ክልቲኻ እሞ ትዋጋእ ክልቲኻ ትደክም ከምዚ ብናይ ሓባር ስምምዕ ወይ ፌርማ ደው ክልቲኻ ሓይልኻ ምስ ተወደአ ክልቲኻ ደው ትብል
مرجع يلا صلاة خطقع يكلني كغصلا يكلني نسخاون كتطقع تخليها فتيخا صليك حجي كلتيخا حيل حساب تدلب غزيانه مش مات زو سزنبره يوتي قدماين كالاين زبره دله تقدماي ግን كساب كاب كبابي ربعان سبان كباب معمدن زنبرلو خينات كساب كباب دندن زنبرلو خينات زي تقدماي تبايلو اب 78 ورا شوعات تجمريو مالتي اوكي ግን ቅድሚ ናብ ሓረሲ ስለምንታይ ብቀዳማይ ብኻልኣይ ብሳልሳይ ወራር ተባሂሉ ዝፅዋዕ ምክንያቱ ካልእ ብዙሕ መፀውዒ ክህሎ ኣስማት ክንሱ ስለምንታይ ንሱ ብኦም ፀዊዑ ምናልባት ድሕሪኡ ዝነበረ ወራራት ወይ ኣብቲ ዳሕረዋይ ዝነበረ ወራራት በስማት ዝፅዋዕ ነይሩ ንምሳሌ ስላታ ወራር ወፍሪ ባሕሪ ነጋሽ እንዳበለ ተፀውዐሎ እቲ መጨረሻ ኣብ መጀመርያ ግን ብቁፅሪ ዝፅዋዕ ነይሩ ስለምንታይ ብቁፅሪ ክፅዋዕ ተመሪፁ مرات تردي كذا عن كمزي أقدمنا زبلنا عندي مخنياتو تتصلعي 300 أكل 300 شحز أكل سر أختيتو نفرتون تانكتاتن غيرو قص كله مالت كم انفيجن وي كم ورار إلكات حسوا مبل كندي حدا أخذ بالمجمرة مجلس ورارزي سلمتاي حدا تبعي لزورارزي بدي حريو سلازغ أسأل خاله زي كسأل نير تدخون قات ورارت من البعض هذا شيء متوهب نيرو قلنا السعجي كسب كباب معميدة نهرنا إثيوبيا بس يحيو كم زحر أو عفرة خوينو مسترفة ناي دوتا أوان نيرو نابنت ناي أبتقال أوان حجي ناي وحدة تواريح نيرو ناي قالي 3 ورحي 4 ورحي قالي 6 ورحي دحر تزنو وحي ناي جزية مدلها وستوس دل غازي وفرق أيه كوب زبالنا شاد شاوراري حجي نمتاي تقدماي ورار حجي ورحي شوعته 7 شمنتن تجميرو كالاي ورار ورح 10 حدا 7 شمنتن تجميرو ثالثاي ورارون ورح 3 7 9 نيرو رابعاي ورار مسو غلط في مسيو 4 ورح مسيو دحر حمشاي ورار كاني ورحي شوعته 7 9 كامسيو تخاتاتي لي مسيجي بفلايت امونكو سالسين ربعين سي ناي قرب غزي نيرت غاب غير انتايتي ربعي زبلو دلو سالساي زبحال إلكا تصوعكايو تواجيكا خلتيخا زف مسالكا تعرف نقلا وارح مالتي وقاتكا تحكم لوجيستيكا ناتكا تمحيص الاونكمو حجي اعرفكم تصرحكا شعو تدالي خمص كله هجوم كايت كلها رابعي تبلو رابعي مسبلنا حجي እንደገና ብድሕሪኡ እዚ ሓምሻ ይከይዱ ኣብዚ ግን እንታይ ሕጂ ክሳብ ሻድሻ ወራር ከም ዝበልካዮ ኣብኡ ከነጠቃሎ እንድሕር ኮይና ካብ ቀዳማይ ክሳብ ሓምሻ ንገዛእ ርእሱ ዝፅራይ ሓደ ምዕራፍ እዩ ምክንያቱ ካብ ከባቢ ደቡብ ዝጀመረ ምዝላቕ ብቀዳማይ ወራር ዝተጀመረ ሳብ ማዕሚደ ካብ ማዕሚደ እንደገና ደንደንን ሰሜናዊ ሳሕልን ዝበፅሐ ዝባርካታት ዝነበረሉ ግዜ ካብኡ እንደገና ሳልሳይ መፂኡ ራብዓይ እውን ምስኡ ስዒቡ أمونغو سالسين رابعين سي بوزح ناي فللي عبيتي مفاللي نتبتاسي يبولون حجي تحايلي ناي صلاؤون مالت دارقا تداخيمو دحر رابعي ورارسي صلائي تداخيمو استراتيجيك ناي أكايدا استراتيجي ناتوغا كغيرو دلي صلائي مهنيات كل زي بحان ترجع دحر تغيد كون كامو تفشل دحر كون كا كال من قد تفتر تكلالك أو تهدر وكايدا حجي درقها بدندن فتينو سميناو مبرق ساحل فتينو بخباب استفلالي بوتا فتينو ايكون اللون حجي انتاي تا حمشاي ورار فليسي تبلا زلا حجي نهزباو غنبار حارنت يرتلا بدحر تطويخا نقفا ناي مخباب تخولو زياتا حمشاي ورار فليسي تقبر حجي كلن فيتني فيت تقديمو اذا حمشاي ورار تبال دلاكن حجي أقرع زبال منالبات أيتفولتو أنت خون مبر حجي كاب نقفا نوغن سمين كتكيت كلها نقفا مسحالفكا قلقلت الله حمد بلا زبال قلقلت نعوم مسحالفكا أقرع زبال قلقل الله حجي إذن كاب أقرع مسيا خبعال دجن ناي سهل مسيا منافات دي بترجع حمد بلا يتبال حانت ترجع نعان ما حازي هجتي حمشاي ورار تخيتو حمشاي ورار كيت كله سالساي جنبار تبعي لازيخا مسيا مالتي بزيرو ويبزي زاغرن بلو عبيتي تابات زنبر اندملكتات بو قريص مسيو نزيا اقرعت بحال وي حمد بلا تبحال ننقفا سابلاي تقبر زلا صرغينا عان ما حازيا ابزغا عبيتي قطمات تخايدمم وسنتي ناي غوبتات كويناتي نيرو حمشا ورارت ولت ناي صادف كويناتيو ازي وساني
መንገዲ ዘይብሉ መእተው ዘይብሉ መገጻጸ ዝከኣል ዘይብሉ ኣብ ከምዚ ናይ ምትሕናቕ ግዜ ምስ ከደ ሕጂ እቲ ጸላኢ ነቲ ሓምሻይ ወራር እውን ብኽሳራ እዩ ወሲዱ ምክንያቱ ሽዑ ዓበይቲ ናይ ዜና ጋዜጠኛታት መፅኦም እዮም ምክንያቱ ደርጊ እውን ውድእ ገይሩ ወይ ነቲ ታሽሙ ናይ ቴሌቭዥን ዝስእሉ ዓበይቲ ክኢላታት ናይ ቴሌቭዥን ስፔሻሊስትስ ፕሮፌሽናልስ መፅኦም እዮም ሕጂ እቲ ሽዑ ኣብኡ እቲ ሓምሻይ ወራር ዝመርሕ ዝነበረ ሓደ ኣዛዚ ኣብቲ ግንባር መይቱ ብድሕሪኡ እቲ ሰራዊት ፋሕፋሒሉ ዝማረኽ ተማሪኹ ዝመውት መይቱ ማለት እዩ ሕጂ ብዓወት ናይ ተጋዳላይ ተወዲኡ ሕጂ እቲ ዓንተ ወይ ዝጠቐስናዮ ጠንቂ ምዝላቕ ኢልና ተዛረብና እያ ተጋዳላይ ድኹም ነይሩ ዝኸውን ናይ ምውጋእ ክእለቱ ዓሪቡ ነይሩ ዝኸውን ሞራሉ ተተንኪፉ ነይሩ እንተዝኸውን ወይ ስዩም ኣላሽ ኢሉ ነይሩ ዝኸውን ካብ ቀዳማይ ክሳብ ሓምሻይ ወራር ኣይመመከተን ምስ ሓይሊ ነይሩ ምስ ሓይሊ ተዘይነብር ሞ ጸላኢ እተን ታንክታት ናይ ጸላእሲ ትግላችን እስከ ቃሩራ ነው ዝብል ጽሑፍ ነይሩ ትግላችን እስከ ቃሩራ ካብ ኣስመራ እስከ ቃሩራ ከምኡ ዝብል ጽሑፍ ነይሮም ኩለን ወላቶም ወታደራቱን በቃ ትግላችን እስከ ቃሩራ እናበልዮም ዝመፁ ነይሮም ብኸመይ እዮም ታሽሙ ሰኺሮም ነይሮም ሕጂ ኣብቲ ተበገሱሉ ናይ ቀዳማይ ወራር ኢልና ንመጽእ ዘለና ትኽኢሎም በፍዓበት ንናቕፋ ገይሮም መሓመድ ቤላ ገይሮም ብወገን ማህሚመት ገይሮም ንቃሩራ ካቱ ምኻሉ ተጋዳላይ ኣላሽ ኢሉ ነይሩ ዝኸውን ካብ መንገዲ ናይ ናጽነት ተኣልዩ ነይሩ ዝኸውን ሕጂ ኣብ ምንታይ ንምምጻእ ሕጂ ከም ትብል ዘለኹ ብቐደሙ እውን እቲ ምዝላቕ ውዲት ነይርዎ መንእስያት ናይ ኤርትራ ንምጥፋእ ነቲ ሓይሊ ወይ ብልሒ ናይ ህዝቢ ኤርትራ ንምጉዳም ወይ ድማ ከምቲ ዓንተ ዝበልናዮ ካብ ምስ ተጋድሎ ሓርነት ኤርትራ ናጽነት ተመሊስካ ዕድልካ ትርኢ ምክንያቱ ኢሳይያስ ምስ መሪሕነት ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣብ ኣስመራ ኮፍ ከብል ኣይካልኒ ካልኦት ኣብ ውሽጢ ተጋድሎ ኣብ ውሽጢ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝነበሩ መሪሕነት ብናተይ ኣረኣያ ማለት ተዓጻጻፊ መርገጽ ወይ ተመሳሳሊ ድሌት ነይርዎም እዩ ሓደ ካብቲ ፖለቲካዊ ሽማግለ ዝቆመሉ ግዜ ሕጂ ኣብ ሃዋሻዊት ከይዶም ኣኼባ ግብር ነይሮም በዓል ሸሪፎ እዮም ነይሮም መሪሕነት በኣና ወገን በዓል ወዳዕፋ እዮም ነይሮም ነቲ ኩነታት ወተሃደራዊ ሽማግለን ፖለቲካዊ ሽማግለን ዝበሃሉ ዝነበሩ ማለት እዩ ሕጂ ኣብ መንጎ መሪሕነት ናይ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራን መሪሕነት ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራን ብላዕሊ ክትሪኦ ከለኻ ብዙሕ ማለሲ ደማዊ ዝኾነ ግርጭት ወይ ኣዝዩ ዘይፍታሕ ግርጭት ኣይነበረምን ኣነ ከምኡ ገይረ ዝሪኦ እቲ ናተይ ታሽሙ ኣብቲ በረኻ ዝመፀ ውጋሓት ሕድ መፅኡ ግን ምስ ግዜ ከዓ ክበሊ ስለ ዝኽእል ክርስዕ እውን ስለ ዝኽእል አንጨዋ ተሕለፍ ምእንቲ መጎጎ ከም ዝበሃል ምእንቲ ህዝቢ ኤርትራ ተባሂሉ ሕድገት ክግበር ስለ ዝኽእል ኩሎም ክተዓረቁ ኣብ ውሽጢ ተጋድሎ ሓርነት ኤርትራን ህዝባዊ ግንባር ክተዓረቁ ፀገም ኣይነበሮም ምክንያቱ ካብ ሓደ ህዝቢ እዮም ተፈጢሮም ናይ ሓንቲ ፀባ ጠቢዮም ዓብዮም ካብ ሓንቲ ግራት ዝፈርየት እኽሊ ኸያም በሊዖም ዓብዮም ኢሳይያስ ግን ፍሉይ እዩ ኢሳይያስ ኤርትራዊ ደም ስለ ዘይብሉ ኢሳይያስ ምዝኦም ዝኾነ ይኹን ናይ ደም ምትእስሳር ይኹን ናይ ታሪክ ይኹን ናይ ረብሓ ስለ ዘይብሉ ናይ ገዛ ርእሱ ውሽጣዊ ኣጀንዳ ስለ ዝነበሮ ነዚ ኣጀንዳ ዝንኸተግበር ሕጂ ምስቲ ዝነበረ ፀብለልትነት ኣብ ትውድብ ከም ድሌቱ ብሪሞት ኮንትሮል እናተቆፃፀረ ከምዚ ዓንተ በዘልክዋ እንተቆዶ እንተዘይቆዶ ሕንጣጦ ብዝብል ናይ ምዝላቕ ክሳብ ሓምሻይ ወራር ተበፂሑ ኣብ ሓምሻይ ወራር ከዓኒ ደውታ ኮይኑ ሕጂ ተጋዳላይ ሕክምንኡ ገይሩ ውጋቱ ውፅኡ ሎጂስቲኩ ገይሩ ባህልታቱ ገይሩ ትምህርቱ ገይሩ ስሩዕ ንዝመፅእ ወራር ተዳልዩ ሻድሻይ ድዩ ዋላ ካብኡ ዝገደደ ተዳልዩ ደርጊ ከዓ ነቲ ኩሉ ዝመፁ ክሳራታት ነቲ ኩሉ ዝነበረ ፍሽለታት ጉድለታት ንኩሉ ኣሪሙ ምስ ኣማኸርቲ ላዕለዎት ናይ ክረምሊን ጀነራላት ኣማኸርቲ ኮይኑ ከዓ እቲ ኩሉ ዝተገብረ ካብ ቀዳማይ ክሳብ ሓምሻይ ኣይተዓወተን ተጋዳላይ ኣይጠፈን ናቕፋ ኣይተተሓዘትን ደንደን ኣይተተሓዘን ክሳብ ቃሩራ ኣይተበፅሐን እንታይ ክገብር ከም ዘለዎ ከዓ እሱ ኣብ ጠረጴዛ ኮይኑ ኣብ ኣዲስ ኣበባ ሕንፃፅ ክሕንፅፅ መሪሕነት ህዝባዊ ግንባር ካኒ ኣብ ሳሕል ኮይኖም ሕንፃፆም ክሕንፅፁ ካብ ሓምሻይ ወራር ክሳብ ሻድሻይ ወራር ንዘሎ ግዜ ናይ ምሽማት ብቆፀራ ተፈላለየ ማለት እዩ ኣብ ካልእ ኩናት ንኽንራኸብሲ ብቆፀራ ንፈላለየ ኢልካ ከምዚ ብኣካል ታሽሙ ትገብሮ ብኸምኡ ተፈላለዮም ክብሎ ክእል ማለት እዩ ሕራይ እምበር ክቡራት ተኸታተልቲ ኣብ ሻድሻይ ወራር ኢና በፂሕና ዘለና ናይ ሓምሻይ ወራር ከም ዝስማዕኩሞ ንውሕ ዝብል ዕላል ኢልና ኣለና ዘይኣኻሊ ክኸውን ይኽእል እዩ ምስ ዘለና ግዜ ሕፃት ግን ከምኡ ጌርና ክንጠቕሎ ክንፍትን ኢና
بار ناشاشا ورارن بدحرين زلو أبن زل سومون كنا قربوينا كان أي كفال كوني مالش نسو كون دابنا تاريخات كنا زروينا بذا أجت أمزي نلوم زنبرنا برنامج كن أمزخنا عطينا دقيمة أدمنا تقابلو زي تاريخ زي كبر تاريخ زي كنا كزن تولنا فقط إن يدخلنا ردي محاري مش متخاطل تتي مسمار كما سكنا فتو كما هون نزنا التكنيك كي تتعطى كي دخمة كسرح الصناعين نسرع زلون مسارعتي ناس نورون مش متخاطل تسمر يمسكن أنا إفريم محاري يغني لنا السنة مشت سنة مشيت ورانا ونغني عليه